أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز نىكاھدا ئوقۇلىدىغان خۇتبە ۋە تويدا، يەنى توي زىياپىتى، يەنى توي قىلغان ۋاقتى ئۆزىدە قىلىنىدىغان زىياپەت، يېمەك، ئىچمەك ۋە ھاكازا بىر نەرسە ئېتىپ، مۇشۇنداق قىلغان بىر زىياپەت بار. مانا بۇنىڭ ھەققىدە توختىلىمىز. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە ئەنە توي قىلماقچى بولغان شۇ قىز ئاياللارنىڭكى جەزمەن بىر ۋەلىسى بولۇشى كېرەك دېگەن مەزمۇندا توختالدۇق. يەنى شۇلارنىڭكى توي ئىشلىرىگە ئىگىدارچىلىق قىلىدىغان شۇ قىز ئوغۇلنى، شۇ قىز ئايالنىڭكى ئاتىسى، ئاتىسىنىڭكى ئاتىسى، دادىلىرى يو، ئاتا تەرەپتىن بولغان تاغىلىرى ۋە شۇنىڭدەك، ئەگەر بالىلىرى بولۇپ قالسا، بالىلىرى مۇشۇنداقچە بولۇشى كېرەك. بۇلار مانا نىكاھ قىلغان ۋاقتى ئۆزىدە قىز تەرەپنىڭكى ۋەلىسىچۇ بولىدۇ دەپ توختالدۇق. ھەم بۇ ۋەلى ھەققىدە ئىككى خىل كۆز قاراشنىڭكى بار ئىكەنلىكىنىڭكى ئوتتۇرىنى قويدۇق ئەمدى. بىرىنچىسى، يەنى كۆپ سانلىق ئالىملار دەپ قارىلىدۇ. بىرىنچىسى، نىكاھدا ۋەلى بولىدىغان ئادەم جەزمەن شۇ ئايالغا ئىگىدارچىلىق قىلىپ، شۇ ئايالنىڭكى مانا پۈتۈن ئىشلىرىنى ھەممىنى قىلغاندىن باشقا، شۇ بەردىم دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ۋەلىنىڭكى ئاغزىدىن چىقىشى كېرەك. ئەگەردە ئۇ گەپنىڭكى ئۆزى ئايال كىشىنىڭكى ئاغزىدا چىقىپ قالغان بولسا، بۇ نىكاھ دۇرۇس ئەمەس دېگەن مەزمۇندا توختالدۇق. مانا بۇنىڭكى كۆز قارىشىچە، بۇ نىكاھدىكى بولغان بۇ ۋەلى، يەنى نىكاھدىكى چىگىلىدىغان ئەقىدنىڭكى شەرتى. يەنى قىز ئوغۇل، ئەر ئايال ئىككى تەرەپنىڭكى نىكاھ بولۇپ چىگىلىدىغان شەرت ۋەلى دېدۇق ئەمدى. ئەگەر ۋەلى بولمىسا، ئەقىد چىگىلمەيدۇ، يەنى نىكاھ، نىكاھ بولمايدۇ دېگەن ئۈستىدە توختالدۇق. بۇنىڭكى ھەم دەلىللىرى قۇرئان ھەدىستىن، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئىككىنچى خىل كۆز قاراشتىكىلەر، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى، قىزنىڭكى ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن، ئۆزى ئەمدى ئۆزىنى مانا بۇ ئىشلارغا، يەنى توينىڭكى ئىشلىرىغا، شۇ ۋەلى بولغان ئادەم ئىگىدارچىلىق قىلىپ، ۋە ھاكازا لايىقمۇ، لايىق ئەمەسمۇ دېگەن مەزمۇندا بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق ۋاقىتتا ئۆزىدە شۇ ۋەلىنىڭكى، يەنى ئاتا-ئانىسىنىڭكى رۇخسىتى بىر يەرگە تېگىۋالسا دېگەن گەپچۇ ئەمەس. شۇ ئاتا-ئانىسىنىڭكى رۇخسىتىنى ئالىدۇ، ماقۇل دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شۇ نىكاھ ئىشىنى، يەنى ئۆزى ئىگىدارچىلىق قىلىپ بىر ئادەم بېرىشى بولغاندىن كېيىن، پۈتكۈل، يەنى، ئۇ ئادەم، ئۇ ئايالنىڭكى ئۆزى ئۇ ئەر كىشىگە ئۆتكۈزىدىغان مۇنداق مەقسەت بولغاندىن كېيىن، ئەگەردە شۇ قىز، شۇ ئايالنىڭكى ئۆزى بالاغەت يەتكەن، ئەقىل ھوشى جايىدا بولغان بولسا، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى شۇ نىكاھدا مەن تەگدىم دېسە، بۇ نىكاھ بولىدۇ دېگەن مەزمۇندا توختالدۇق. ئەمدى بۇنىڭدا توختالغان ۋاقتى ئۆزىدە بۇ ھەنىپىي مەزھەپنىڭكى كۆز قاراش، يەنى ھەنىپىي مەزھەپتىكى ئالىملارنىڭكى كۆز قارىشى ئىكەنلىكى. شۇنداق بولسىمۇ، ئەڭ ياخشىسى شۇ قىز ياكى ئايال شۇ نىكاھ ئىشىنىكى ئۆزىنى، يەنى تېگىش، يەنى ئوغۇل بالىغا تەگدىم دېگەن ھوقۇقنى ئۆزىنىڭكى ۋەلىسىگە بەرگىنى مۇستەھەب دېگەن ئۈستىدە توختالدۇق. بۇنىڭمۇ ئۆزىگە تۇشلۇق قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھدىن بىر قانچە دەلىللىرى بار. ھەرگىز ئۆزىنىڭ خاھىشى بىلەن بۇنداق دېگەن گەپچۇ ئەمەس. ھەم شۇنىڭدەك ئەمدى ئەڭ ياخشىسى ئەمدى بۇ ھېلىقى ۋەلىنىڭكى ئۆزى، ئۆزى ئىگىدارچىلىق قىلىپ، ئۆزى بەردىم دەپ قىلسا، ھەممىسى بىر ئىتتىپاق، ئۇنىڭ ھېچقانداق بىر ئىختىلاپ، يەنى بۇ ھەنىپىي مەزھەپتىكىنىڭ ئۆزىمۇ بولمايدۇ دېمەكچى ئەمەس. يەنى ئۇنىڭدىمۇ بولىدۇ، ئەڭ ئەپزىلى ئۇ. ئەگەر بۇنداق بولماي تارتىپ، قىز بالىنىڭ ئۆزى، مەن ئۆزەمنىكى ئۆزەمگە ھوقۇق تۇرسا، مەن ئۆزەم ئىگە بولالمايدىكەنمەنمۇ دەپ، ئۇ چاغ ئۆزى مەن بوپتۇ، نىكاھ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، خۇتبە ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن تەگدىم دېسە بولىدۇ. شۇنداق بولسىمۇ ئەڭ ياخشىسى، مانا مۇستەھەب دېگەنلىكنىڭ ئۈستىدىچۇ توختالدۇق. مۇنداق دېسىمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى بۇ ئەمدى ھەر ۋەلىسىنىڭكى ئۆزى ھوقۇقىنى بېرىپتۇ. يا قىز بالا ئۆزى مانا مۇشۇنداق ئەرگە تەگمەكچى ئىكەن. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئوقۇلىدىغان بىر خۇتبە بار. بۇ خۇتبەتۇن نىكاھ دەپ ئالىدۇ، بۇ دېيىلىدۇ. بۇ ئەل خۇتبە قەبلەن نىكاھ، يەنى ئەل خۇتبە ئىندەن نىكاھ، يەنى نىكاھ قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلىدىغان بىر خۇتبە دېگەن گەپ، بۇ ئەرەبچە گەپ. يەنى خۇتبە دېگەن بۇ ھېلىقى سۆز، قارىتىلغان سۆز، يەنى بىر قانچە جۈملىنى ئۆز ئىچىگە ئالغان بىر سۆز دېگەن گەپ بولىدۇ. ئەمدى نىكاھنىڭكى ئەسلى پەرزى، يەنى رۇكنى، ئالدىم تەگدىم دەپ ھەر ئىككىلا تەرەپنىڭ بولۇشى، بۇ توغرىدا ئالدىنقى دەرسىمىزدە دېيىلدى ئەمدى. يەنى ھەر ئىككىلىسى بالاغەت يەتكەن، ئالدىم تەگدىم دەپ ئەقىل ھوشى جايىدا. بۇنداق بولغان بولسا، بۇ رۇكنى بۇ. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭكى شەرتلىرى، مەسىلەن، تويلۇق ۋە گۇۋاچى قىلىپ قويۇش دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختالدۇق. بۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئەمدى ھەم ۋەلىسىمۇ، تۇغقانلىرىمۇ ھەممىسى ئورتاق كەلدى. ھەم ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە لايىق، ئوخشاش ھەر تەرەپتىن. ئانداق بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسىنى تۇغقانلار بىرلىشىپ ئەمدى نىكاھ ئوقۇيدىغان ئىش بار. يەنى ئالدىڭىزمۇ، تەگدىڭىزمۇ دەيدىغان بىر ئىش. مانا بۇ ئىشنى ئەسلى شۇ نىكاھ قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ قىز يىگىتنىڭ ئۆزى ئالدىم تەگدىم دېۋاتسىمۇ، مانا پەرز ئادا بولۇۋېرىدۇ ئەمدى. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلىدىغان شۇ ھېلىقى بىر قانچە يەنە ئايەت، ھەدىس نېمە بار؟ مانا پەيغەمبەر ئاللا تائالاغا ھەمدە ئېيتىدىغان، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇرۇت يوللايدىغان، مانا بۇنىڭكى ئۆزىنى خۇتبە دەيمىز. بۇ ئەرەبچە گەپ، خەتەبە يەختۇبۇ خۇتبەتەن، يەنى سۆزنى قاراتقان، ئىككىنچى بىر تەرەپكە دېگەن گەپ بولىدۇ. بۇ شەرئىي، يەنى ئۆرپ-ئادەتتە خۇتبە دېگەن گەپنىڭ ئۆزى ئەڭ ئاز بىر ئىككى كالام، يەنى بىر قانچە جۈملىنى ئۆز ئىچىگە ئالغان بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا ئۇنىڭ ئىچىدە ئاللانى ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زىكرى ئېلىنىپ، شۇنىڭغا لايىق ھەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇرۇت يوللانغان بولسا، بۇ شەرئىي، يەنى ئۆرپ-ئادەتتە بۇنى خۇتبە دەيمىز. يەنى جۈمە نامىزىدا ئوقۇلىدىغان، ھەر ھەپتىدە ئوقۇلىدىغان خۇتبە، شۇنىڭدەك ئىككى ھېيت نامىزىدا ئوقۇلىدىغان خۇتبە دېگەنلىكتەك بۇ خۇتبە بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ خۇتبىنىڭكى ئەڭ تۆۋىنى، بىر ئادەم شۇ خۇتبە ئوقۇيدىغان ۋاقىت ئۆزىدە شۇنداق گۇۋاچى بار، ھەممە نەرسە پۈتۈپ بولغان ۋاقىت ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىڭىزمۇ، تەگدىڭىزمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئەڭ ئەدناسى، ئەڭ تۆۋىنى، ئەلھەمدۇلىللاھ ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللاھ دەپ، ئەلھەمدۇلىللاھ ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللاھ دەپلا، خېنىم، مۇشۇنداق سىز ئەمدى تەگدىڭىزمۇ، يىگىتكە قوپۇپ، سىز ئالدىڭىزمۇ دېسە، بۇنىڭ بىلەن تامام بولۇۋېرىدۇ. نىكاھ بولۇۋېرىدۇ. مانا، نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز دېسە، بۇ خۇتبىنى ئەمدى شۇ نىكاھ قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇشنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم بولغان بىر ئىش. شۇڭا بۇ مۇھىم بولغانلىق ئىش بولغانلىقى ئۈچۈن ئەڭ ئەدناسى بۇنى دەپ قويساقمۇچۇ بولىدۇ. ئەگەردە بۇ نىكاھنىڭكى ئۆزى ئۇنداق بىر خۇتبە ئوقۇمىغان بولساق، ئۇ چاغ ئۆزىدە بۇمۇ دۇرۇس بولىدۇ. لېكىن بۇ نىكاھنىڭكى ئۆزى ئادەتتىكى بىر ئىش ئەمەس. يەنى بىر قىز يا بىر يىگىت ئۆزى يەككىلىك بىر ھالىتىدىن ئەمدى جۈپلىشىدىغان، يەنى توپلىشىدىغان يەنە بىر ھالەتكە، يەنە ئالاھىدە بىر خىل چوڭ ئىشچۇ بۇنىڭكى ھاياتىدا يۈز بېرىدۇ. چوڭ ئىش يۈز بەرگەن بولغاندىكىن، بۇنداق بىر چوڭ ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەم ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نىكاھنىڭكى ئۆزىنى مىساقان غەلىزان، ناھايىتى چوڭ، يەنى بۈيۈك بىر ۋەدە، ئەھدى دەپ ئاتىغان. ئادەتتىكى، يەنى نورمالدىكى بىر ۋەدە نېمە ئەمەس. بۇ چوڭ پەيغەمبەرلەرنىڭكى ئالغان ئاش ئەھدىسىگە ئوخشاش، بۇ نىكاھنىڭكى ئۆزىنىمۇ ئاش قىزنىڭكى تەگدىم، يا ۋەلىسىنىڭكى بەردىم، ياكى ئوغۇل بالىنىڭكى مانا ئالدىم دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاللا قۇرئانى كەرىمدە ۋە ئەخەزنە مىنكۇم مىساقان غەلىزا دەپ، بۇ مىساققا ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسى چىڭىتىدىغان ناھايىتى مۇستەھكەم، چوڭ بىر مانا ئەھدى دەپ تىلغا ئالغان. ئانداق بولغاندىكى بۇ ھاياتىدا ئەمدى شۇ توي قىلماقچى بولغان شۇ كىشىلەرنىڭكى، ئەر-ئايال، قىز-يىگىتلەرنىڭكى ھاياتىدا چوڭ بىر ئىش بولغان بولغاندىكىن، بۇ بىر ئادەتتىكى ئىشچۇ ئەمەس. ئادەتتىكى ئىش بولمىغانلىقى ئۈچۈن شۇڭا بۇ يەردە ئالاھىدە بۇ يەردە خۇتبە ئوقۇشىمىزچۇ كېرەك. مانا بۇ توغرىدا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى دەيدۇ. كۇللۇ خۇتبەتىن لەيسە فىھا تەشەھھۇدۇن فەھىيە كەل يەدىل جۇزما. ھەر قانداق بىر خۇتبىكى، بۇنىڭدا تەشەھھۇد يوق. يەنى تەشەھھۇد يوقكى، ئاللا، ئاللانىڭكى رەسۇلىغا مانا ھەمد ئېيتىدىغان، دۇرۇت يوللايدىغان بۇنداق بىر ئىش يوق بولىدىكەن. ئۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، قولى يوق، قولى كادىن چىققان بىر كىشىگىچۇ ئوخشايدۇ. يەنى كەمتۈك بولۇپ قالىدۇ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسچۇ شۇنداق دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا خۇتبىنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردىچۇ چىقىپ تۇرىدۇ. مانا يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەنە بىر ھەدىسىدە شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تۆۋەنكى گەپنى دېگەن. نېمە دېگەن؟ كل امرئ ذي بال لا يبدأ فيه بالحمد لله، بالحمد لله فهو أقطع. رواه أبو داود وابن ماجه. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن. ھەر قانداق بىر شانلىق، يەنى شانلىق بىر ئىش بولىدىكەن، يەنى كاتتا، ئۇلۇغ، چوڭ، مۇشۇنداق بىر ئىش بولىدىكەن، ئۇ ئىشتا ئەلھەمدۇ دەپ باشلانمايدىكەن، ئۇ ئىشنىڭكى ئۆزى ئۈزۈك بولىدۇ. يەنى ئەقتە. ئۇ ئىشنىڭكى بەرىكىتى يوق. شۇ بەرىكەت قىلماي، ئۇ ئىشنىڭكى ئۆزى ئۇزاق قالماي، خانىۋەيرانغا ئۇچرايدۇ، ئاقىۋىتى چىقمايدۇ، يەنى ئۈزۈك بولىدۇ. دەپ مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. يەنى بۇ يەردە ئۈزۈك بولىدۇ دېگەنلىكىنىڭ ئۆزىدىن بەرىكىتى يوق. يەنى شۇنداق بىر نىكاھ قىلىپ قالغان بولسا، ئۇ قىز يىگىتنىڭكى ئۆزى، مانا بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى، مانا نىكاھ ئىشىنىڭكى ئۆزىدە كېلىپ چىققان ئائىلىنىڭ ئىچىدە بەرىكەت بولمايدۇ. بەرىكەت بولمىغاندىن كېيىن، كۈندە مۇشۇنداق غاۋغا ۋە ھاكازا، ئۇ يەر بۇ ئىش بولمىغان، مۇشۇنداق ھالەتچۇ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە كل امرئ ذي بال، ھەر قانداق بىر شانلىق بىر ئىشنىڭ ئىگىسى دېدىم. نىكاھ ئىشىمۇ ئادەتتىكى بىر ئىشچۇ ئەمەس. بۇ شانلىق ئەڭ يۇقىرى، ئەڭ ئۇلۇغ، كاتتا بىر ھۆرمەتلىك بىر ئىش بولغاندىكىن، مانا بۇ ئىشنىڭكى ئۆزىدە مانا خۇتبە ئوقۇمايدىغان بولغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرىچۇ بولمايدۇ ئەمدى. مانا كەمچىل ئىش بولغان بولىدۇ بۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئەلھەمدۇ بىلەن باشلانمايدىكەن دېگەنلىكنىڭكى ئۆزىدە پەقەت شۇ ئەلھەمدۇ دېيىش ئەمەس، ئۇنىڭدىن باشقا ئەگەر ئەلھەمدۇ دېمىسەك، مەسىلەن، ئاللانىڭكى ئىسمىنى دەپ، قالاللاھۇ تائالا دەپ، ئاللاھۇ ئەكبەر دەپ، يا ئاللاھۇ ئەزىم دېگەنلىدەك بۇنداق بىر زىكىرنى دېسەمۇ ئۇمۇچۇ بولىدۇ. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان يەنە باشقا بىر ھەدىسلەر بار. ھەم شۇنىڭدەك ئەمدى سەلەپلەرنىڭكى نېمىسىدە ھەدىستە ئاشۇنداق بولغاندىكىن سەلەپلەرمۇ بۇ خۇتبىدە، نىكاھدا ئوقۇلىدىغان خۇتبىنىڭكى شەكلىنى ھەر خىل بىر شەكىلدىچۇ ئوقۇغان. يەنى ھەر خىل شەكىلدە بەزىلەر ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، بەزىلەر ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا، يەنە بەزىلەر ئاللاھۇ ئەكبەر، لا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللا دېگەنلىدەك، مانا ئۆزىدىكى شۇ ھېلىقى نىكاھنىڭكى ئۆزىنىڭ قىممەت، يەنى كۆز قاراش نېمىسى بويىچە ھەر خىل تەسۋىرلەش ئارقىلىق، مانا بۇنىڭكى بېشىدا ئاللاغا ھەمد ئېيتىش، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇرۇت يوللاش بىلەن بۇنداق بىر خۇتبىلەرچۇ بولغان. بۇ رىۋايەتلەر مانا كىتابلاردا بار. ئەمدى بۇ خۇتبىنىڭكى ئۆزى بىر قانچە خىل خۇتبە. شۇنداق بولسىمۇ، شۇ خۇتبىنىڭكى ئىچىدىكى شۇ نىكاھ قىلغان ۋاقىتتا ئوقۇلىدىغان ئەڭ ئەۋزەل خۇتبە، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. يەنى خۇتبەتۇل ھاجە دەپ ئاتىلىدىغان. مانا خۇتبەتۇل ھاجە دەپ ئاتىلىدىغان بۇ خۇتبىنى ئوقۇغىنىمىز ئەڭ ئەۋزەل ئەمدى. ئەڭ ياخشىسى بۇ. باشقىنى ئوقۇساڭمۇ بولۇۋېرىدۇ. بۇنىڭدا ئەمدى ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكى، مانا، كەلتۈرۈلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جاۋامىئۇل خەير ۋە خاۋاتىمەھۇ. جاۋامىئەل خەيرى ۋە خاۋاتىمەھۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ياخشىلىق ئىشنىڭكى ئومۇمىي جۇغلانمىسى، شۇنىڭدەك بۇ ياخشىلىق ئىشنىڭكى ئەڭ ئاخىرى، يەنى خۇلاسىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇنداقچە كەلتۈرۈلگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشىلىق بىر ئىش قىلسا، يەنى ئۇنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان شۇنداق بىر ئىشنىچۇ قىلىدۇ، يەنى ئۇ چاغنى ئەمەس، شۇنداق ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان. ياكى دېدى ئىبن مەسئۇد، يەنى ياخشىلىق ئىشنىڭكى ئاچقۇچلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلتۈرۈلگەن. يەنى ياخشىلىق ئىشنىڭكى يا نېمە ئاچقۇچلىرى. يەنى ئۇنىڭكى ئاساسىي مەنبەيى بولغان شۇنى كەلتۈرۈش. شۇنىڭ ئىچىدە شۇ بىر ياخشى ئىش قىلىپ قويسا، ئەنە نەچچە يۈز ھەسسە، نەچچە يۈز ھەسسە مۇشۇنداق ساۋاب بولىدۇ دېگەن بىر ئالاھىدىلىك پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇنداق كەلتۈرۈلگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە مانا ناماز ئوقۇلىدىغان خۇتبە، يەنى تەشەھھۇد، شۇنىڭدەك خۇتبەتۇل ھاجە، يەنى بىر ئادەمنىڭكى ھاجىتى، بىر ئىشقا ھاجەت چۈشۈپ قالغان بولسا، شۇ ھاجەتنى مانا قىلىشتىن بۇرۇن ئوقۇلىدىغان نېمە بار؟ خۇتبە. بۇنىچۇ ئوقۇدى ئەمدى. نامازنىڭكى خۇتبىسى تۆۋەنكىدىن ئىبارەت، دەيدۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەتتەھىيياتۇ لىللاھى ۋەسسالاۋاتۇ ۋەتتەييىباتۇ. ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله دېگەن بۇ نامازنىڭ خۇتبىسى، يەنى نامازنىڭ تەشەھھۇد. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئالاھىدە ئۆگەتكەنتى. ئەمدى خۇتبەتۇل ھاجە، يەنى خۇتبەتۇل ھاجەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئۆگەتكەن. سىلىنىڭ بىر ئىشىڭلارغا ھاجىتىڭ چۈشۈپ قالسا، مانا تۆۋەنكى، مانا خۇتبىدىن ئىبارەت بولغان بۇنىچۇ ئوقۇڭلار دېگەن. ئۇ قاۋۇ، ئۇ، مانا بۇ. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. دەپ ئەمدى بۇنى دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دەيدۇ ئىبن مەسئۇد ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنىڭكى خۇتبەڭگە، مۇشۇ خۇتبە بولىدۇ، مۇشۇنىڭكى تۆۋەنكى قۇرئانى كەرىمدىكى ئۈچ ئايەتنى ئوقۇيسەن دەيدۇ ئەمدى. بۇنى تۇتاشتۇرۇپ ئوقۇيسەنكى، ئۇنىڭكى بىرىنچى ئايەت، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. بۇ بىر ئايەت. ئىككىنچى ئايەت، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا دېگەن بۇ ئىككىنچى ئايەت. ئۈچىنچى ئايەت ئەمدى، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما دېگەن، مانا ئۇ شۇ ھاجەتلىك خۇتبىگە مانا مۇشۇ ئۈچ ئايەتنى ئۇلاپچۇ ئوقۇيسەن دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ نىكاھ قىلىدىغان ۋاقىتتىكى ئۆزىدە مانا مۇشۇ خۇتبىنى ئوقۇغىنىمىز ئەڭ نېمە ئۇ ئەپزەل ئەمدى. بۇنىڭدىن كېيىن ئەمدى، بۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن، شۇ ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتىگە ئاساسەن، باشقا گەپنى قوشسىچۇ بولىدۇ ئەمدى. بۇنىڭ ئاساسەن، ئاللانىڭ ئىلھامى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ياكى ھەنىفىي مەزھەپنىڭكى نېمىسى ۋە ھاكازا دەيدىغان مۇشۇنداق بىر سۆزلەر بار. مانا بۇ جامائەتنىڭ گۇۋاھلىقى بىلەن مانچە مېھرىنى دەپ مۇنداق قىلىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى ئىسلام دىنىنىڭكى روھىغا مانا زىت بولمىغان بەزى بىر قوشاق ۋە ھاكازا گەپلەرنى قوشۇش ئارقىلىق مۇنداق دېسە ئۇچۇ بولۇۋېرىدۇ ئەمدى. ئالدى بۇنى دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى چى دېسە، مانا خۇتبىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مانا بۇنداق ئوقۇشنىڭكى ئۆزى سەلەپلەردە چوپ بار ئەمدى. سەلەپلەر شۇ نىكاھ قىلغان ۋاقتى ئۆزى بۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى قانداق بىر ئادەم ئىكەنلىكى، ئائىلىسى، جەمەتى ۋە شۇنىڭدەك ئوغلىنىڭ ياكى قىز تەرەپ بولسا قىزنىڭ شۇنى ماختاپ، مۇشۇنداق بولغان مۇھىم ئىشلار يا قەبىلىسى ئالاقىدار مۇشۇنداق گەپنى شۇ دەيتتى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بۇ خۇتبىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئانىغا مەلۇم دەرىجىدە مۇشۇنداق سۆزنى قوشۇپ مۇشۇنداق قىلىپ قويساق، ئۇنىڭكى شەرئىي تەرەپتىن ھېچقانداق بىر زىت نېمىسىچۇ يوق. چۈنكى بۇ توي دېگەن گەپنىڭ ئۆزى نىكاھ ئىككىسى بىر يەكەن چوڭ بىر خۇشاللىق بىر ئىش، چوڭ بىر مۇراسىم ئىش. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ گەپنى دېۋالسا، مانا ئەڭ نېمە بولغان بولىدۇ، توغرىچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە خۇتبىنى ئەكەلمىسىمۇ، خۇتبىنى ئوقۇمىسا دۇرۇس بولۇۋېرىدۇ ئەمدى. خۇتبىنى ئوقۇمىسىمۇ ئۇ چاغدا دۇرۇس بولۇۋېرىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا بەنى سۇلەيم قەبىلىسى بولغان بىر ئادەم شۇنداق دېگەنكى، مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا بۇ ھېلىقى، ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بىر ئايال كېلىپ، مەن ئۆزەمنى سىلىگە مەن ھىبە قىلىپ سوۋغا قىلىپ بېرىۋەتتىم دېگەن. دېگەن ۋاقىت ئۆزىدە شۇ ئادەم، بىر ئادەم قوپۇپ، يا رەسۇلۇللا، ئەگەر سىلەر بۇ ئايالغا ئېھتىياجلىرى بولمىسا، ماڭا نىكاھلاپ ئېلىپ بەرسىلە دېگەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، زەۋۋەجتۇكەھا بىمە مەئەكە مىنەل قۇرئان دەپ، مەن ساڭا بۇ ئايالنى سەن بىلەن بولغان قۇرئانى كەرىمنىڭكى مېھرى ھەققى بولىدۇ، شۇ ئارقىلىق مەن ساڭا بۇ خوتۇننى مەن ساڭا ئېلىپ بەردىم دەپ مۇشۇنداق دېگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خۇتبىچۇ ئوقۇمىغان. مانا خۇتبە ئوقۇمىغان بولغاندىكىن، خۇتبە ئوقۇمىسىمۇ بۇ نىكاھنىڭ ئۆزى دۇرۇس، لېكىن ئەڭ ئەۋزەل، ئەڭ ياخشىسى مانا خۇتبە ئوقۇش. شۇ خۇتبىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى بىز ئاۋۇيەردە ئوقۇغان ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەت قىلىنغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئۆزى بىۋاسىتە تەلىم بەرگەن، ھاجەتۇل، يەنى خۇتبەتۇل ھاجە دېگەن بۇ خۇتبىنى ئوقۇغىنىمىز ئەڭ ئەۋزەل بولغان بولىدۇ. مانا بۇ مۇشۇنداق بولىدۇ ئەمدى. بۇ خۇتبە ئوقۇش يەنە ئاۋياتىن بىرەر قۇر دەپ ئۆتتۇق. چۈنكى بۇ نىكاھنىڭ ئۆزى ئالاھىدە شانلىق، ئالاھىدە ھۆرمەتلىك، ئاددىي بىر ئىش بولمىغان بولغاندىكىن، بىزنىڭكى ئېڭىمىزدا ئەمدى بۇ ئاددىي بىر ئىش دەپ ئويلاپ قالساق بولمايدۇ ئەمدى. بۇنىڭكى ئالاھىدە ھېكمەت، ئۇنىڭكى ئالاھىدە، ئۇنىڭكى ئارقا تەرىپىدە كۆرۈنىدىغان بىر قانچە سەۋەب ۋە ھېكمەتلىرى بار. بۇنى ئالاھىدە دېمىسەكمۇ ھەممىمىز مانا بۇنى بىلىمىز. ھەم شۇنىڭدەك بۇ ئىسلام ئۇممىتى ئەمەس، يەنى مۇسۇلمانلار ئەمەس، مۇسۇلمانلاردىن باشقا بولغان غەيرىي مىللەتلەرمۇ، شۇنىڭدەك ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن جاھىلىيەت دەۋرىدىمۇ مۇشۇنداق قىز، يىگىت مۇشۇنداق توي قىلىپ نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار نېمە قىلاتتى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارمۇ ئۆزىگە تۇشلۇق بىر خۇتبە ئوقۇيتتى. ئۇلارنىڭكى خۇتبىسىدە مانا بۇ خۇتبە ئوقۇيتتى. خۇتبە ئوقۇغاندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ خۇتبىنىڭكى ئۆزىنى مانا بۇ رەت تەرتىپكە سېلىپ، شۇنىڭ ئىچىدە بولمايدىغانلارنى ھەممىنى ئېۋىتىپ، بولىدىغانلىقىغا ئاندىن كېيىن بۇنىڭ ئىچىگە جەزمەن ئاللانىڭكى زىكرى ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زىكرىچۇ بولۇشى كېرەك، دەپ بۇ خۇتبىنىڭكى ئىچىگە ئاندىن كېيىن ئەلھەمدۇ ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا دېگەن بۇ شەكىلنىچۇ قوشۇپ قويغان. ئەمدى بۇ يەردە بىر خۇشاللىق ئىشى بولسا، يا چوڭ بىر ئىشلار بولسا، بىر مىللەت يا بىر خەلقنىڭ نېمىسىدە بىر خۇشاللىق، مۇشۇنداق بىر ئىپادىلەيدىغان مۇشۇنداق بىر ھالەت بولىدۇ ئەمدى. بۇ پەقەت ئاللانىڭ زىكرى ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زىكرىدىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە خالىي بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى مانا ئىسلام دىنىدىكى بىلەن، مۇسۇلمانلار بىلەن غەيرىي مۇسلىمنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر پەرقچۇ بولمايدۇ ئەمدى. مانا بۇنى پەرقلەندۈرۈش ئۈچۈن شۇ خۇتبىلار، نىكاھنىڭ ئۆزى ئائىلە قۇرماقچى، يەنى چوڭ بىر ئىش بولماقچى، ھەر ئىككى تەرەپ ناھايىتى خۇشال، چوڭ بىر ئىش بولدى، ھەممىسى مانا ئوغۇلنىڭ ۋە قىز تەرەپنىڭمۇ قىزىنىڭكى بىر يەرگە چوڭ بىر ئادەم بولغان خۇشاللىق بىر ھالەتتە بولغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق خۇتبىنى ئوقۇشنى بۇنىچۇ بەكىتكەن. بەكىتكەن بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق ئوقۇشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەڭ ياخشى دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر قانداق بىر سۆزنىڭكى ئۆزى ئەلھەمدۇ بىلەن باشلىمايدىكەن، ئۇ جۇزام دېگەن. يەنە شۇنىڭدەك پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالال بىلەن ھارامنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق قىلىدىغان بىردىنبىر نەرسە مانا ئاۋاز بىلەن مانا نېمىدۇر، دۇمباقتۇر نىكاھدا. نىكاھدا ما ھالالكەن، ما ھارامكەن دېيىشنىڭ ئوتتۇرىدا پەرق قىلىدىغان نەرسە مۇشۇ ئاۋاز بىلەن، يەنى ناخشا ئېيتىش بىلەن داپا دۇمباق چېلىش، مانا بۇ ئايرىيدۇ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق بەزى بىر تەرتىپلەرنى بۇ يەرگە نىكاھنىڭكى قائىدىسىگە، ئۇسۇلىغىچۇ كىرگۈزگەن. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى بۇ نىكاھنىڭكى ئۆزى، مانا نىكاھ، خۇتبە ئوقۇمىسام بولىدىغان بولدى دەپ ئاپىرىپ ئۇنداق قىلساقچۇ ئوبدان بولچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ نىكاھ دېگەن شانلىق بىر ئىش بولغان بولغاندىن كېيىن، بۇ شانلىق ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە جەزمەن ئاللانىڭ زىكرى بۇنداق بولچۇ بولۇشى كېرەك. ھېيت بايرام كۈنلەرنىڭكى ئۆزىدىمۇ ئەنە، مانا بۇ ئىسلام دىنىدا، مانا جۈمە، مانا بۇ شۇ ھېلىقى ھېيت نامىزى، ھېيت نامىزىدىن بۇرۇن ئوقۇلىدىغان، كېيىن ئوقۇلىدىغان خۇتبە دېگەنلەرنىڭكى يول قويۇشتىكى سەۋەبچۇ بۇ. ئەمدى غەيرىي مۇسلىم بولغان كۇپۇرنىڭكى مۇشۇنداق دۆلەت ۋە ھاكازا بايراملىرىغا قاراپ باقساق، بۇ كۇپۇر بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى قىلغان ئىشلىرىنى ئەسلىشىپ ۋە ھاكازا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمما ئىسلام دىن مانا خۇتبىدىن ئىبارەت بولغان بۇنى مانا ئوتتۇرىغىچۇ قويغان. ئەمدى خوش، ئەمدى ئىككى تەرەپ خۇتبە ئوقۇپ ئالدىم، تەگدىم ياكى بەردىم، ئالدىم دەپ بولغاندىن كېيىن دۇئا قىلىش، بۇ بىر مۇستەھەپ بىر ئىش ئەمدى. مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ھەر ئىككىلىسىگە دۇئا قىلىپ، مۇشۇ ئەتراپىدىكى تۇغقانلىرى ۋە ھاكازا شۇ يەردىكى مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى مانا دۇئا قىلىپ قويغىنى ئەڭ نېمە، ئۇ ياخشى ئىش، يەنى مۇستەھەپ. بۇ توغرىدا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپ رىۋايەت قىلىندىكى، جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بىر ئادەم توي قىلماقچى بولسا، دەيتتى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇ توي قىلىپ، نىكاھ قىلىپ ئالدىم، تەگدىم، بەردىم دەپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى مۇشۇ سۆزنىچۇ، زىكىرنىچۇ، مۇشۇنىچۇ دەپ قويدى دەيدۇ. نېمە دەيتتى؟ بارەكەللاھۇ لەكە ۋە بارەكە ئەلەيكە ۋە جەمەئە بەينەكۇمە فى خەيرىن. ئاللا تائالا مانا ساڭا، سەن ئۈچۈن بىر بەرىكەتلىكچۇ قىلسۇن ۋە سېنىڭ ئۈستۈڭگىمۇ بەرىكەتلىكچۇ ياغدۇرسۇن. شۇنىڭدەك ئىككىڭنىڭ ئوتتۇرىسىدا بىر ياخشىلىقتا توپلىسۇن، دەپ مانا بۇ دۇئانىچۇ قىلىپ قويدى دەيدۇ. مانا ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھا، ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە ئائىشەم شۇنداق دەيدۇ. مېنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نىكاھقا ئالغان. ئالغان ۋاقتى ئۆزىدە مېنىڭ ئاپام كېلىپ مېنىڭ قېشىمغا مېنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھويلىسى بولغان بىر ھويلىغىچۇ كىرگۈزگەنتى. كىرگۈزۈپ شۇنداق قارىسام، ھويلىدا ئەنسارلاردىن بولغان بىر نەچچە ئاياللار باركەن، ئۇلار دېدىكى، ئەلەل خەيرى، ئەلەل خەيرى ۋەل بەرىكەتى ۋە ئەلە خەيرىن تايىرىن دەپ مۇنداق بىر دۇئاچۇ قىلغانتى. دەپ شۇنداق دەيدۇ. يەنى دېمەك ئەمدى، شۇ نىكاھ قىلىپ ئالدىم، تەگدىم ياكى بەردىم، ئېلىپ ئالدىم دېگەندىن كېيىن، بىزمۇ مۇشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنكى مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، بارەكەللاھۇ لەكە ۋە بارەكە ئەلەيكە ۋە جەمەئە بەينەكۇما فى خەيرىن دەپ مۇنداق دۇئانى قىلىپ قويغىنىمىز، بۇ مەسۇر دۇئا بولغاندىكىن، بۇ ناھايىتى ياخشىچۇ ئىش. ھەم شۇنىڭدەك ئەمدى ئىككىلىسىگە، ئىككى تەرەپكە بىر خۇشاللىقنى كىرگۈزىدىغان بىر ئىش. چۈنكى ئىككى تەرەپكە ئەمدى قاراپ تۇرماي ھەممە ئادەم، ۋوي دەپ مۇنداق دېمەي، يا ئۇ مۇبارەك بولسۇن، ئاللا ئىككىڭلارنى تېخىمۇ مۇشۇنداق ئىتتىپاق ئۆتۈپ، ئىككىڭلارنى بىر مۇشۇنداق بىر ياخشى ئۆتۈشكە ئاللا نېسىپ قىلسۇن، مۇجاھىد ياخشى ئوبدان بىر پەرزەنت بولۇشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن دەپ بۇنداق بىر دۇئا قىلىش بۇمۇچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇمۇ بولغاندىن كېيىن ئەمدى بۇ قاراپ تۇرۇش مانا بۇ ئوبدانچۇ ئەمەس. ئەمدى بۇنى دېيىش ئارقىلىق ئەمدى ئىككى تەرەپ بىر-بىرسىگە خۇشاللىق كىرگەن بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىدە بىر مۆمىنغا خۇشاللىق كىرگۈزۈشنىڭكى ئۆزى ئەڭ چوڭ سەدىقە دېدى ئەمدى. سەدىقە دېدى. ئۇ يەردە شۇ قاراپ تۇرۇشقىچۇ ئوبدانچۇ بولمايدۇ ئەمدى. يەنە ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە شۇنداق دەيدىكى، ھەسەن، ئۇقەيل ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ بەنى جەشم قەبىلىسى بولغان بىر ئايالنى ئالغان ئىدى. ئالغان ۋاقىت ئۆزىدە شۇ تويغا قاتناشقان كىشىلەر نېمە دېگەن؟ بىر رەفا ۋەل بەنىن، بىر رەفا ۋەل بەنىن دەپ ھەممىسى توي قىلغان ۋاقىت ئۆزىدە شۇ ئۇقەيل ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ چىققان ۋاقىت ئۆزىدە مۇشۇ دۇئانىچۇ قىلىشقان. دەيدۇ ئەمدى. ئىككىڭلارنىڭ تۇرمۇشىنى ئاللا تائالا تېخىمۇ رىپاھ، تېخىمۇ ياخشى مۇشۇنداق قىلسۇن. ئىككىڭلارنىڭ ئوتتۇرىسىدا ئاللا تائالا ئوغۇل، پەرزەنت، يەنى بالىۋاقچۇ ئوبدان بىر پەرزەنت بەرسۇن دەپ مۇشۇنداقچۇ دەپ قويغان. ئۇلار شۇنداق دېگەن، قانداقكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بارەكەللاھۇ فىكۇم ۋە بارەكە ئەلەيكۇم دېگەن، مانا، مۇشۇ ھېلىقى ئاشۇ گەپنى دېگەن ۋاقتى ئۆزىدە ئۇقەيل ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا شۇنداق دېگەنكى، ئۇلارغا شۇنداق دېگەن، سىلەر بۇ گەپنى دېمەي، بىر رىفا ۋەل بەنىن دېمەي، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۇقىرىدا دېگەن، بارەكەللاھۇ لەكە ۋە بارەكە ئەلەيكە ۋە جەمەئە بەينەكۇم فىل خەير دېگەن مۇشۇنى دەڭلار. يەنى بارەكەللاھۇ فىكۇم ۋە بارەكە ئەلەيكۇم. يەنى ئاللا سىلەرگە بەرىكەت بەرسۇن، مۇبارەك بولسۇن دېگەن بۇ گەپنىچۇ دەڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغان بولغاندىكىن مۇشۇ نېمىگە ئاساسەن ئەمدى؟ مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئىككىسىنىڭكى شۇ ئائىلە ئىشىنىڭكى ئىتتىپاق تېخىمۇ ئوبدان بولۇشى ئۈچۈن مانا بىر دۇئا قىلىش، بۇ نېمە ئۇ؟ مۇستەھەب. بۇ ناھايىتى بىر ياخشىچۇ ئىش. ئەمدى بۇ نىكاھنىڭكى ئۆزىنى ئەسلىدە بۇ ئوچۇق ئاشكارا قىلىش كېرەك. شۇ جەرياندا ئەمدى نىكاھنىڭكى بىر شەرتى ئەمدى گۇۋاچىنى ئەكېلىش بولغاندىن كېيىن ئەڭ ئېزى ئىككى دانە گۇۋاچى بولۇشى كېرەك. بۇ چاغنىڭ ئۆزىدە نىكاھنىڭ ئۆزىنى، توي، بۇ نىكاھنىڭ ئۆزىنى ئوچۇق ئاشكارا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ھەقىقىي نىكاھ بىلەن مەخپىي، پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان، يەنى مەخپىي بىر نىكاھ بار. بۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ بۇنىڭدىن ئاشكارا، يەنى ئايرىش ئىككىچۇ كېلىپ چىقىدۇ ئەمدى. يەنە بۇ چاغنىڭ ئۆزىدە نىكاھنىڭ ئۆزىنى، يەنى بىر ئۆيگە كىرىپ ئالدىم، تەگدىم دەۋاپ قىلىۋالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنى ئوچۇق ئاشكارا قىلىپ، توي قىلىپ، يېمەك بېرىپ، بۇنداق قىلىش، بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ ياخشىچۇ بىر ئىش ئەمدى. ئەمدى بۇ نىكاھنى ئاشكارىلاشنىڭكى ئۆزى ھەر خىل شەكىلدە بولىدۇ ئەمدى. بۇ ھەر بىر مىللەت، ھەر بىر خەلق، ھەر بىر رايوندا ياشاۋاتقان كىشىلەرنىڭكى مانا ئادەتلىنىپ كېلىۋاتقان بىر ئادەت شەكلىگە ئاساسەن نىكاھنى ئاشكارىلاپ مۇنداق قىلىشقا مانا بولىدۇ. مانا بۇ نىكاھنى ئاشكارىلىدۇق. ۋاي نىكاھنى ئوچۇق ئاشكارا ھەممە جامائەت بىلىدىغان مۇنداق بىر ئىش قىلدۇق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇ يەرگە شەرئىي تەرەپتىن توسقان، ھارام ئارىلىشىپ قالىدىغان بۇنداق بىر ئىشچۇ بولماسلىقى كېرەك. مانا بۇنىڭ قاتارىدا ئەر-ئايال، يەنى ئارىلىشىپ، مۇشۇنداق خاتا شەكىلدە مۇشۇنداق بىر ئىش قىلىدىغان بۇنداق بىر ئىشچۇ بولماسلىقى كېرەك ئەمدى. مانا نېمىشقا ئۇنداق دەيمىز، نىكاھنى ئاشكارا قىلىش كېرەك دەيمىز دېسە، مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان ھەدىسىدە مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ أعلنوا هذا النكاح واجعلوه في المساجد واضربوا عليه الدفوف. رواه أحمد والترمذي. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، سىلەر بۇ نىكاھنى ئېلان قىلىڭلار، ئاشكارا قىلىڭلار، ئۇنداق مەخپىيچۇ قىلىۋالماڭلار دەيدۇ. قىلىڭلار سىلەر بۇ نىكاھنى مەسچىتلەردە قىلىڭلار. مەسچىت دېگەن شۇ دەۋرنىڭكى ئۆزىدە يەنى شۇ دەۋرنىڭكى ئۆزىدە بۇ مەسچىت ئاساسەن مۇسۇلمانلارنىڭكى ئىشنىڭكى ئاساس مەركىزى بۇ يەردە. ھەممە شۇ يەردە ئاشكارىلىنىپ، شۇ يەردە شۇ بولىدىغان ئىشتى. ھازىرقى تەشۋىقات ئورۇنلىرىدەك، رادىيو، تېلېۋىزوردەك، ئاشۇنداق يا مەسچىتتە ھەممە ئىشنى شۇ يەردە قىلىپ، شۇ يەردە بۇيرۇق قىلىپ، شۇ يەردە قىلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نىكاھنى ئۆزىنى مەسچىتتە قىلىڭلار دېگىنى، مەسچىتكە ئادەم ھەممىسى كېلىدۇ، بۇ يەردە پالانى پۇكۇنلار توي قىپتۇ دېگەن گەپنى بۇ يەردە ئۇقىدىغان بولىدۇ ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە قىلىڭلار دېدى. يەنە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ۋەزرىبۇ ئەلەيھى بىددۇبۇب.» سىلەر بۇ نىكاھ قىلغان ۋاقىت ئۆزىدە بۇ نىكاھغا داپا دۇمباقنىچۇ ئۇرۇڭلار. يەنى داپا دۇمباقنى ئۇرۇپ، داپا دۇمباقنى ئۇرغان ۋاقىت ئۆزىدە بۇ داپا دۇمباقنىڭ ئاۋازى بىلەن جىق ئادەملەر، «ۋاي، بۇ يەردە تويلۇق بوپتۇ، ئانداق بوپتۇ، توي بوپتۇ» دەپ بۇنىچۇ ئۇقىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنىچۇ دېگەن ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن نىكاھنى مانا ئوقۇغان ۋاقىت ئۆزى، نىكاھنىڭكى ئۆزى، توينىڭ ئۆزىنى مانا ئاشكارا قىلىش، بۇ نېمە؟ ئۇ مۇستەھەب. ئەمدى بۇ توغرىدا بىز ئۆتكەنكى ئالدىنقى دەرسىمىزدە شاھىت بولۇش ھەققىدە بىر مەزگىل، يەنى بۇنى بىز توختالدۇق. يەنى بۇ شاھىت گۇۋاچى بولۇشنىڭكى نېمىسى، ئەگەر ئاشكارا قىلماي، گۇۋاچىنى ئۆينىڭ ئىچىدە قىلىپ قويسا قانداق بولىدۇ دېگەنلىكىدە، ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى مەن نىكاھ قىلدىم دەپ بىر خوتۇننى ئېلىپ، نىكاھ قىلىپ ئوقۇپلا ئىككى ئادەمنى ئۆينىڭ ئىچىدە قىلىۋالغان بولسا، مانا بۇ خاتا بىر ئىش قىلغان بولىدۇ دېدۇق. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇيرۇق قىلىۋاتىدۇ ئەمدى. ئەلىنۇ ھازا نىكاھ، سىز بۇ نىكاھنى ئېلان قىلىڭلار دەيدۇ. ئېلان دېگەن بۇيرۇق. بۇيرۇق بولغان بولغاندىن كېيىن ھەر قانداق بىر ئادەم مەن توي قىلماقچى بولسا، مانا نېمە قىلىش كېرەك؟ بۇ يەردە ئاشكارا قىلىش كېرەك. بۇ سۈننەت، بۇ مۇستەھەب. بۇنى قىلمايدىغان مۇشۇنداق بىر ئىش بار. يەنە بىر ھەدىس بار ئەمدى. بۇ ھەدىستە مانا يەھيا ئىبن سۇلەيم دېگەن بىر تابىئىن، بۇ ئادەم دەيدۇ، مەن مۇھەممەد ئىبن خاتەب دېگەن ئادەمگە دېدىم مەن. سەن ئىككى ئايالنى ئېپسەن، ئىككىلىسىنىڭ بىرسى ھېچقانداق بىر دەپپە دۇمباق، مۇنداق نىكاھدا مۇنداق قىلىشچۇ بولماپتىغۇ دېسەم، مۇھەممەد، يەنى دەپپە دۇمباق مۇشۇنداق بىر ئىش بولماپتىغۇ دېسەم، مۇھەممەد رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھالال بىلەن ھارامنىڭ ئوتتۇرىسىنى پەرق ئېتىدىغان نەرسە، ئايرىيدىغان نەرسە مانا دۇمباق بىلەن ئاۋازچۇ چىقىرىش دېگەن. ئىككىلىسى مۇشتاچۇ بولماپتۇ دەپ مۇشتاچۇ دېگەنتىم. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھالال بىلەن ھارام ئىككىسىدىكى ئوتتۇرىسى پەرق ئېتىدىغان نەرسە داپا دۇمباق بىلەن مۇشتاق قىلىش. شۇڭا داپا دۇمباق بىلەن قىلىش دەپ قىلغاندىكىن مەن، يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، سەن ئىككىلا ئايالنى داپا دۇمباق بولماستىنلا، مانا مۇشۇنداقچۇ خوتۇننى قىلامسەن؟ قىلمىساڭ بولمامدۇ بۇ ئىشنى دېگەن ۋاقىت ئۆزىدە مەن شۇنداقچۇ قىلىمەن. يەنى بۇ توي قىلغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ ئاشكارا قىلىپ، بۇ توينىڭكى نېمىسىدە مانا دامبا دۇمباق ۋە ھاكازا چېلىپ مۇشتاقچۇ قىلىشىمىز كېرەك دەپ مۇشتاقچۇ دېمەكچى ئەمدى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىنى كەلتۈرۈپ، مانا ھالال ۋە ھارام ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى پەرق ئېتىدىغان نەرسە. مەسىلەن، ھارام دېگەن نېمە؟ ھارام دېگەن داپا دۇمباق ئاشكارا قىلماستىنلا، ئەنە زىنا دېگەن شۇ پاھىش. شۇ ئۆيگە بىر يەرگە نېمە قىلىۋېلىپلا شۇنداق قىلغان نەرسە. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرق ئېتىش ئۈچۈن جەزمەن داپا دۇمباق بولسا، ئاندىن كېيىن داپا دۇمباق بىلەن قىلغان ئىشنىڭكى ئۆزى ھالال نىكاھ بولۇپ، بۇ شەرئىي تەرەپتىن مەقبۇل. ئەگەر ئۇنداق بىر شەكىلدە بولمىغان بولسا، بۇ ئادەتتە بۇ نېمە ئۇ؟ پاھىشنىڭ ئىشى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن، شۇڭا مەن داپا دۇمباقچۇ چالدىم دەپ مۇشۇنداقچۇ دېگەن ئەمدى. خوش، ئانداق بولغان بولسا، نىكاھ قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناخشا ئېيتىش، داپا دۇمباق مۇشۇنداق نەرسە چېلىشنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە ئۇ؟ قانداق ئىسلام دىنىدا؟ بۇنىڭدا ئىسلام دىن مانا بىر قانچە ئىشنى ناھايىتى ياخشى، ناھايىتى ئوبدان دەپچۇ تەرغىبچۇ قىلغان. شۇ ئىشلارنىڭكى قاتارىدا بىر ئادەم مانا بۇ توي قىلماقچى بولغان بولسا، توي قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، تويلۇق زىياپەت بېرىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ توي زىياپىتىدە ياكى توينىڭكى ئالدى كەينىلىرىدە مۇشۇنداق داپا دۇمباق ياكى ناخشا مۇشۇنداق چېلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىن بۇنىچۇ مۇباھ قىلدى، يەنى دۇرۇس قىلدى. قىلسىڭىزچۇ بولىدۇ دېدى. ئەمما بۇ داپا دۇمباق، ناخشا ۋە ھاكازا مۇشۇنداق نەرسىنىڭكى بولۇشى بولىدۇ، لېكىن شۇ بولۇشتىكى بىر قانچە شەرتى بار. شۇنىڭ ئىچىدىن، مانا شۇ داپا دۇمباق، شۇ ئىشلارنىڭكى ئىچىدىن ھارام بولغان نەرسىنىڭكى ئۆزىچۇ بولماسلىقى كېرەك. يەنى ئەر-ئايال ئارىلىشىپ، ئاياللار، يەنى ئەرلەرنىڭ ئالدىدا ئۇسسۇل ۋە ھاكازا نەرسە ئويناپ، بۇنداق ھېلىقى ھازىرقى دەۋردىكىدەك بۇنداق قىلىش قەتئىيچۇ بولمايدۇ. شۇنىڭدەك شۇ ناخشىنىڭكى ئۆزى، مانا بۇ ئايرىم بىر مەۋزۇ، بۇ تارىختا بۇيان ئىختىلاپ بولۇپ كەلگەن بىر مەسىلە. بۇنىڭدا ئەمدى بۇ ناخشىنىڭكى ئۆزىدە ئىسلام دىنىنىڭكى روھىغا زىت كېلىدىغان بۇنداق ناخشىچۇ بولماسلىقى كېرەك. بۇ ئىسلام دىنىنى كۈيلەيدىغان، مۇسۇلمانلارنىڭ ئىتتىپاقىنى ھەم ئەخلاق، ھەم ئۇ يەرلىك ياخشىلىق تەرەپكە تەرغىب قىلىدىغان مۇنداق بىر ناخشىچۇ بولۇشىچۇ ۋاجىپ. ئەگەر بۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ھازىرقى دەۋردە پىشتىم چىشتىم دەپ مۇشۇنداق قىلىپ، ئۇ ئەر-ئايال ئارىلىشىپ مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قەتئىي نېمە ئەمەس، بۇ دۇرۇس ئەمەس ئەمدى. ئاياللار ئاياللار بويىچە بولسۇن، ئەرلەر ئەرلەر بويىچە بولسۇن، يا ئەرلەر شۇ ناخشا ياكى داپا دۇمباق چالغان ۋاقىت ئۆزىدە ئاياللارغا قاراپ، ئاياللار ئۇ سورۇنغا چىقماي، ئەرلەر ئوقۇسىمۇ ياكى ئوينىسىمۇ بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ ئەمدى. بۇنىڭدا ئەمدى ئامىر ئىبنى سەئد، بىز ئەمدى بۇ ئىختىلاپىي بولغان بىر مەسىلە دېدۇق ئەمدى. بۇ ناخشا مۇزىكا مەسىلىسىدە. ناخشا مۇزىكا مەسىلىسىدە بۇ ئەسلىدىن ئىسلام دىنى مۇباھ قىلغان بىر مەسىلە. بۇنىڭ ئىچىدە ھارام بولىدىغىنى، سۈننەت بولىدىغىنى ھەم مەكرۇھ بولىدىغان، مۇستەھەب بولىدىغان، ھەتتاكى پەرز بولىدىغان تەرىپىمۇچۇ بار. بۇنى ئەمدى بەزى ئالىملار ناھايىتى تەپسىلىي ئوتتۇرىغا قويغان. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بۇ كېيىنكى ئالىملىرىمىز ئاندىن كېيىن بۇ ناخشا مۇزىكىنىڭكى ئۆزىنى تۈپتىن ھارام دېيىۋېتىشى نېمە ئۈچۈن؟ چۈنكى ناخشا مۇزىكىنىڭكى كۆپىنچە بولىدىغان يېرىگە قاراپ باقساق، شۇ ناھايىتى پاسكىنا، شۇنداق بىر مەجلىس سورۇنلاردىچۇ بولغان ئىش ئەمدى. داۋاملىق ھاراق ئىچىۋاتقان شۇ ئاياللار ئۆزىنىڭكى قىلمىغان قىلىقى قالماي ئاشەدە شۇ ئۇسسۇل ئويناپ ئاشۇنداق قىلغان بولغاندىن كېيىن، بۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ماجىرا، زىددىيەت ۋە بۇزۇق، خاتا ئىشنىڭكى كېلىپ چىقىرىشى بۇ سەۋەبتىن بولغان. شۇنىڭغا قاراپ ئۆلىمالىرىمىز بۇنىڭغا قەتئىيچۇ دۇرۇسچۇ بولمايدۇ، ناخشا مۇزىكا قەتئىي دۇرۇسچۇ ئەمەس دېگەن بۇنداق بىر كۆز قاراشقا ئىگە بولۇپ، شۇنىڭغا بۇ ئارقىلىقچۇ پەتىۋاچۇ چىقارغان. ئەمدى ھازىر كۈنىمىزدىمۇ شۇ، ھازىر كۈنىمىزدىمۇ يەنە شۇ خىل كۆز قاراش بار. ئەمدى بۇنىڭدا بىز ئەمدى قانداقلىكىن بولمىسۇن، بىز ئەمدى شۇ بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسى، يەنى قۇرئان بىلەن ھەدىس بولغاندىن كېيىن، بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ بۇ شۇنىڭغىچۇ قارىشىمىز كېرەك. ئۇ خەقنىڭكى ئۆزىنىڭكى ھېسسىياتىغا قاراپ، ئۇ قەتئىي ھارام، قەتئىي دۇرۇس ئەمەس دېگەن بۇ دىن ئەمەس. شۇ دىننىڭكى دىن بولۇش ئۈچۈن قۇرئان، ھەدىستىنچۇ بولۇشى كېرەك. شۇنىڭدىن دەلىل بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭغىچۇ قارايمىز ئەمدى. بۇنىڭغا نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلىمىز. ئۆزىنىڭكى تەبىئىتىگە ياقمايدىغان، يەنى بەزى بىر ئادەم بار ناخشىنى ياخشى كۆرىدىغان، بەزى بىر ئادەم بار ناخشىنى ئانچە ياخشى كۆرمەيدىغان، بەزى بىر ئادەم بار قەتئىي ناخشىنى ياقتۇرمايدىغان بىر ئادەملەر بار. ئەمدى ياقتۇرمايدىغان ئادەمنى ئەكىپ، بۇنى كۆككە كۆتۈرۈپ، ھوي دەپ ئۇنداق قىلىش بۇ توغرىچۇ ئەمەس. ئىسلام دىن بىر ئادەمنىڭكى تەبىئىتىگە قاراپچۇ ئۆزگەرمەيدۇ ئەمدى. شۇ ئىسلام دىن شۇ ئادەمنىڭ ھېسسىيات دەۋاتقان ھېسسىياتى، ۋىجدانى، شۇ غەزىپى، شۇ تەبىئىتىنى ئىدارە قىلىپ، شۇ بويىچە باشقۇرۇپ، شۇ تەبىئىتىنى ئۆزگەرتالايدىغان شەكىلدە مانا شۇ ئىسلام دىن ئاشتاق بولسا ئىسلام دىنى بولىدۇ. ئۇ تەبىئىتىمگە ماس كەلمىدى دەپ ئاپىرىپ، ئۆزىگە خاھىش بويىچە بۇنداق بىر ئىش قىلسا، ئۇ دىن ھېسابىدىچۇ ئەمەس ئەمدى. بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەت قىلىشىمىز كېرەك. ئەمدى ئامىر ئىبنى سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. نېمە دەيدۇ بۇ ئادەم؟ مەن قورالدا ئىبنى كەئب، ئەبى مەسئۇدىل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا، بۇ ئىككىيلەننىڭ قېشىغا بىر تويغا كىرىپ قالدىم. تويدا ئىكەن بۇ ئىككىسى دەيدۇ. شۇنداق كىرسەم، بىر مۇنچە ناخشا توۋلايدىغان قىز بالىلار ناخشا توۋلاۋېتىپتۇ. يەنى ناخشا ئېيتىۋېتىپتۇ. ناخشا ئېيتىۋاتقاندىن كېيىن فەز دېدىم مەن. نېمە دېدىم؟ أنتما صاحبا رسول الله ومن أهل بدر يفعل هذا عندكم؟ ئەي، سىلەر ئىككىڭلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرى تۇرساڭلار، شۇنىڭدەك ئەھلى بەدردىكى، ئەھلى بەدرنىڭ قاتارىدىن كىشى تۇرساڭلار، سىلىنىڭ قېشىڭدا مۇشۇنداق خوتۇن كىشىلەر، مۇشۇنداق ناخشا ئوقۇيدىغان، مۇشۇنداق خوتۇن كىشى ناخشا ئوقۇمدۇ؟ ناخشا ئېيتسا بولامدۇ سىلىنىڭ قېشىڭدا؟ سىلى قانداق بولىدۇ بۇ؟ دېگەن. دېگەن ۋاقتى بۇ ئىككىيلەن شۇنداق دېدىكى، ئۇ بىراقلا نېمە دېدى؟ إن شئت فاسمع معنا وإن شئت فاذهب. ئەگەر خالىساڭ، بىز بىلەن ئاڭلا. ئەگەر خالىمىساڭ، كەت. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس دەۋاتساڭ، كەت. بىز توسۇۋالمايمىز. قد رخص لنا في اللهو عند العرس. بىزگە ئەمدى توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق لەھۋ لەھەب، يەنى ئازراق بولسىمۇ ناخشا، يەنى ئىسلام روھىنىڭ دىنىغا ئۇيغۇن بولغان مۇشۇنداق ناخشا مۇزىكىنى ئاڭلاشنىڭكى ئۆزىنى رۇخسەت قىلىنغان بىزگە دەيدۇ. پەيغەمبەر رۇخسەت بەرگەن، قىلساڭ بولىدۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسائىي ۋە شۇنىڭدەك ئىمام ھاكىم ئۆزىنىڭكى مۇستەدرەك دېگەن كىتابىدا مانا رىۋايەت قىلغان. ئەمدى ئىككىنچى دەلىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا بۇ فارىيە بىنتى ئەسئەد رەزىياللاھۇ تائالا ئەنھانى بىر ئادەمگە توي قىلىپ بەرگەن. بەرگەن ۋاقتى ئۆزىدە ئائىشەم شۇ ھېلىقى، شۇ قىز بالا بىلەن مانا بۇ ھېلىقى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيگە يۆتكەش، يەنى ئۆيدىن ئۆيگە يۆتكەپ ئاپىرىش جەريانىدا بىللە بولغان. ئۇ ئايالنىڭكى ئېرى نۇبەيت ئىبنى جابىر ئەل ئەنسارى دېگەن ئادەمكەن. شۇ ۋاقىتتا بىللە ماڭغان، ئائىشەممۇ بىللە ئۆيگە ئاپىرىپ قويىمىز بۇ فارىيەنى دەپ. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، يا ئائىشە، ما كان معكم لهو؟ يا ئائىشە، سىلى بىلەن بىر ناخشا ئېيتىپ مۇنداق قىلىدىغان بىر نەرسىچۇ يوقمۇ؟ مۇشۇنداق جىممىدە ئېلىپ ماڭامسىلەر، مۇنداق داپا دۇمباق، مۇشۇنداق ناخشا مۇزىكا، مۇشۇنداق قىلىپچۇ قىلمامسىلەر؟ دېگەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئاخىرىدا، فإن الأنصار يعجبهم اللهو. چۈنكى جەزمەن ئەنسارلار بۇلارنى لەھۋ لەئەب، يەنى مۇشۇنداق ناخشا مۇزىكا، مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزى ئۇلارنىچۇ قىزىقتۇرىدۇ، بۇلار ئۇنى ياخشى كۆرىدۇ. ئۇنى ياخشى كۆرگەن بولغاندىكىن، سىلى جىممىدە يۆتكەپ ئاپاردۇق دېمەي، شۇنىڭ ئۈچۈن ناخشا توۋلاپ، داپا دۇمباق چالىدىغان مۇشۇنداق ئىشنىچۇ قىلساڭلارچۇ بولمامدۇ؟ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇچۇ مۇشۇنداق دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ئۆزىنىڭ سەھىھ مۇسلىم ۋە شۇنداق ئىمام ئەھمەد ئۆزىنىڭكى مۇسنەد ئەھمەد دېگەن كىتابىدا رىۋايەت قىلغان بىرچۇ ھەدىس ئەمدى. مانا يەنە بەزى رىۋايەتتە مۇنداق دەپ دېيىلگەن، فهل بعثتم معها جارية تضرب بالدف وتغني دېگەن رىۋايەت بار ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر بۇ توي، بۇ قىز بالا بىلەن مۇشۇنداق بىر ناخشا ئېيتىدىغان، دامبا دۇمباق چالىدىغان مۇشۇنداق بىر قىز بالىچۇ يوقمۇ؟ شۇنى ئەۋەتسەڭ بولمامدۇ؟ شۇ كۈتۈپ ماڭغىچە دەپ مۇشۇنداق دېگەن. دېدى ئائىشەم شۇ چاغنىڭ ئۆزىدە، تقول ماذا يا رسول الله؟ ئەمدى نېمە دەيدۇ يا رەسۇلاللا؟ شۇ ئېلىۋاتقان ۋاقىت ئۆزى نېمە دەيدۇ؟ دېگەن. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، أتيناكم، أتيناكم، فحيونا نحييكم، ولولا الذهب الأحمر ما حلت بواديكم، ولولا الحنطة السمراء ما سمنت أزاريكم دېگەن مۇشۇنى ئوقۇپ قويساڭلارچۇ بولمامدۇ؟ مۇشۇنى ئوقۇسا بولىدىغۇ دەيدۇ. بۇ ھەدىس شېئىرنىڭكى مانا مەزمۇنىدا بىز سىلىگە كەلدۇق. يەنى بىز سىلىگە مۇشۇنداق كەلدۇق. ۋاي، بىزگە سالام دەڭلار، بىزمۇ سىزگە سالام دەيمىز. شۇنىڭدەك قىزىل، مۇشۇنداق ئالتۇن بولمىغان بولسىتى، مانا بۇ قىز سىلىنىڭكى مۇشۇ ۋادىڭلىكى ئۆيۈڭلىگىچە چۈشمەيتتى. يەنى بۇلارغا مېھرى ھەققىگە ئالتۇن بەردىڭلار، قىزىل ئالتۇن، يەنى ئالتۇن. شۇنىڭ ئۈچۈن بۇلىچۇ چۈشتى. بۇ، يەنى كەلدى بۇ قىز سىلىنىڭ ئۆيۈڭلىگە. ئەگەر ياخشى، ئەگەر بۇ بۇغداي بولمىغان بولسىتى، يەنى قارا بۇغداي دەيدۇ، يەنى بۇغداي رەڭ، يەنى بۇغداي بولمىغان بولسىتى، سىلىنىڭكى قىزلىرىڭلار سەمرىمەيتتى دەيدۇ ئەمدى. بۇ شېئىرنىڭ مەزمۇنىچۇ بۇ ئەمدى. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى دەپ ئوقۇيدىغان بىر قىز بالىنى، ناخشا ئېيتىدىغان بىر ئايالنى ئەۋەتسەڭلار، مانا بولمامدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر ھەدىس. يەنە بىر ھەدىستە ئەمدى رۇبەي ئىبنى بىنتى مۇئەۋۋەز رازىياللاھۇ تائالا ئەنھا دېگەن، ئەنھا شۇنداق دەيدىكى، بۇ ئايال، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭا بىنا قىلغان ۋاقىتتا، يەنى مەن يېڭى توي قىلىپ، ئەمدى شۇ ئۆيگە كىرىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ قېشىمغا كەلدى دەيدۇ. كىرىپ مېنىڭكى كۆرپەمنىڭ ئۈستىدە ئولتۇردى. ئولتۇرۇپ، ئولتۇرۇپتى. ئولتۇردى دەيدۇ. ئولتۇرغاندىن كېيىن مېنى قىز بالىلار دەيدۇ. جۇۋارىياتۇن لەنا يەزرىبنە بىددۇف. بىزلەر ئۈچۈن بولغان بىر مۇنچە قىز بالىلار بارتى دەيدۇ. مانا بۇ قىز بالىلارنىڭ ئۆزى داپا دۇمباقلارنى ئۇرۇپ، مۇشتاق قىلغىلى تەگدى. شۇنىڭدەك ئەمدى بەدر ئۇرۇشىدا مېنىڭكى ئاتا-ئانام ئۆلۈپ كەتكەن مۇشۇنداق كىشىلەرنىڭ ئىسمىنىچۇ دېگىلى دېدى دەيدۇ. ۋاي پالانى پوكۇنى دەپ مۇشتاق دەپ شېئىرنىڭ مەزمۇنى شۇكەن، شۇنىچۇ دېدى دەيدۇ. دەپ كېتىپ بېرىپ، ئاندىن كېيىن بۇلارنىڭكى بىرى شۇنداق دەپ قالدى دەيدۇ شۇ شېئىرنىڭكى ناخشا ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە. وفينا نبي يعلم ما في غد دەپ قالدى دەيدۇ. بىزنىڭ ئىچىمىزدە ئەتىدىكى ئىشنى بىلىدىغان بىر پەيغەمبەر بار دەپ قالدى دەيدۇ، ھەم شېئىرنىڭكى قاتارىغا قوشۇپ. شۇنداق دېگەندىن كېيىن دەرھاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام، دعي هذا وقولي بالذي كنت تقولين. سەن بۇ گەپنى دېمە. سەن بۇرۇن دەۋاتقان ھېلىقى شېئىرىڭنىڭكى مەزمۇنى بولغان شۇنى دە، بۇ خاتا، بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، شۇ ئوقۇلماقچى بولغان شېئىرنىڭكى ئۆزىدە، ناخشىنىڭكى ئۆزىدە ئىسلام دىنىنىڭكى روھىغا مۇشۇنداق زىت كېلىدىغان مۇشۇنداق گەپ بولغان بولسا، بۇنى دېيىشكە، بۇنى ئاڭلاشقىچۇ بولمايدۇ. دەرھال ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى توسىمىز. بۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ئەمدى بۇ ھەدىسلەرگە ئاساسەن توي قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ تويلۇق تويدا مانا مۇشۇنداق دەپپە دۇمباق، مۇشۇنداق ناخشا، بىر نەرسە كېرەكلەرنى قىلىشتىكى ئۆزى ئىسلام دىن بۇنى نېمە قىلغان، ئۇنى مۇباھ قىلغان. ئۇنىڭدىن باشقا ئەمدى، ئۇنىڭدىن باشقا، مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. شۇ ھەدىس شۇنداق دەيدۇ. مانا بۇ بىر كۈنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھويلىسىدا، ئۆيىدە ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە مېنىڭ يېنىمدا ئىدى. بىزنىڭكى ئۆيدە قىز بالىلار، بىر قانچە قىز بالىلار مۇشۇنداق ناخشا ئېيتىپ، مۇشۇنداق داپا-دۇمباق چېلىپ، مۇشۇنداق قىلىۋاتىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ يېنىمدا ياتىتتى. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنى ياتىتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ كىرىپ قالدى دەيدۇ. كىرىپ قالغاندىن كېيىن، ۋوي، نېمە قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا مۇشۇنداق ئىشنى قىلىدىغانمۇ دەپ ئۇنى دەشكۈرلەپ ئاشۇنداق قىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەبا بەكىر، بۇنى ئارىلاشما. ھازىر بۇ كۈن مانا بايراملىق كۈن. بايراملىق كۈن بۇ كۈن دەپ شۇنداق دېدى. يەنى بۇ ئۆزىنىڭكى ئۆزى، يەنى بۇ كۈن بايراملىق كۈن، خۇشاللىق كۈن. خۇشاللىق كۈن بولغاندىن كېيىن بۇلىمۇ مۇشۇنداق داپا-دۇمباق چېلىپ، مۇشۇنداق ناخشا ئېيتىپ، مۇشۇنداق ئۆزىنىڭكى كۆڭۈللىرىنى خوش قىلىپ، مۇشۇنداق روھىنى مانا مۇشۇنداق بۆلەپ، ياخشى ئىشلارغا بۇنداق قىلسا نېمە ئۇ بولىدۇ. سەن ئۇنىچۇ توسمىغىن دەپ مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. بۇ ھەدىسنىڭ ھەممىسى سەھىھ بۇخارىيدىچۇ بار ئەمدى. ئەمدى بۇ توغرىدا ئەمدى بەزى بىر ھەدىسلەر بار، مانا مۇشۇ ناخشا مۇزىكىنىڭكى ھارام ئىكەنلىكى ۋە ھاكازا. بۇنىڭدا كۆپىنچە ئالىملىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ ھەدىسنىڭكى سەنەدى مانا توغرىچۇ ئەمەس دەيدۇ. يەنى زەئىف ھەدىس كۆپىنچىسى دېگەن ئالىملىرىمىزمۇچۇ بار ئەمدى. ئەمما يەنە دېدۇق بىز ئەمدى بۇ ناخشا مۇزىكىنى مانا دۇرۇس دەپ بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئىنساننىڭكى پسىخولوگىك ئەھۋالى مۇشۇنداق ئۆزىنى تۇتۇۋالالمىغاندىن كېيىن يا ئوڭ يا سول مۇشۇنداقچۇ ئىش كېلىپ چىقىدۇ ئەمدى. بۇنى دۇرۇس دېسە، ئاپىرىپ بۇنىڭدا ئاندىن كېيىن ئەر-ئايال ھارام بولغان مۇشۇنداق ناخشا، مۇشۇنداق ئىشتىياق ۋە ھاكازا مۇشۇنداق ئاشىق بوپتۇ دەيدىغان مۇشۇ ھېلىقى ئادەمنىڭكى شەھۋەت نېمىسىنى قوزغايدىغان، ئەر-ئايال ھەممىسىنى قوزغايدىغان، ئاياللارنىڭكى ھېلىقى نېمىلىرىنى مۇشۇنداق تەسۋىرلەپ، ئەر كىشىلەرنىڭكى ھېسسىياتىنى قوزغاپ، پىتنە-پاسات ئىشقا سەۋەب بولغان ئىشچۇ بار. شۇ قاتاردا ئاندىن كېيىن بۇ ھېلىقى سورۇننىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئەر-ئايال ئارىلىشىپ مۇشۇنداق قىلىۋاتقان، ئۇسسۇل ئويناۋاتقان بۇنداق بىر ئىشچۇ بار. مانا بۇ ئىش بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ توي بولغاندىن كېيىن توي تويدەكچۇ بولۇشى كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بۇ. ئانداق بولغاندىن كېيىن توي تويدەك بولغاندىن كېيىن بۇ يەردە ناخشا مۇزىكا، مەسىلەن، ناخشا، داپا-دۇمباق بىر نەرسىنى قويۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ دۇرۇسچۇ، دۇرۇس. بۇ نەزىر بولمىغاندىن كېيىن بۇنىچۇ پەرق ئېتىشىمىز كېرەك. ئەمدى بۇ بولىدۇ دەپ، ئۇ چاغدا بولىدىكەن دەپ بۇنى خاتا چۈشىنىۋېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەسىپلەشكەن مۇشۇنداق ھازىرقىدەك مۇشۇنداق پۈتۈن بەدىنى مۇشۇنداق يالىڭاچتەك مۇشۇنداق بىر نەرسىنى مۇزىكا قىلىپ ئەكىرىپ، ئىسلام دىنىنى، مۇسۇلمانلارنى ھاقارەتلەيدىغان ناخشا شەكىلدە بولسا، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس ئەمدى. بۇ دۇرۇس ئەمەس. ئەر-ئايال ئارىلىشىپ تۇرۇپ مۇنداق قىلغان بولسا، بۇ دۇرۇس ئەمەس. بۇنىڭدا بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. شەرتكە چۈشكەن بولسا، ئاندىكى بۇ نېمە ئۇ دۇرۇس. يەنى توينىڭ ئۆزى تويدەك بولۇشى، نەزىرنىڭكى ئۆزى نەزىردەك بولۇشى كېرەك. مانا بۇ ئىسلام دىنىنىڭكى، مانا بۇ ئوتتۇرىغا قويغان بۇ ئىشلىرىچۇ بۇ. ئەمدى بۇنى ئاپىرىپ، بۇ يەنە قەتئىي نېمە ئەمەس، بۇ دۇرۇس ئەمەس دەپ پۈتۈن دەرۋازىنىڭ ئۆزىنى تاقىۋېتىشقىچۇ بولمايدۇ. چۈنكى ھەدىستە بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. بۇنىڭ ھېچقانداق بىزنىڭ ئىختىيارىمىز يوق. ئەمدى بولدى دەپ، ئەمدى بۇنى خاتا چۈشىنىۋېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى دەۋردەك مۇشۇنداق ۋاججۇر-جاججۇر ئەر-ئايال ھەممىسى ئارىلاشقان مۇشۇنداق ھارام ئىش، ھاراق ۋە ھاكازا مۇشۇنداق ھارام ئىشلار بار. ئەر-ئايال ئارىلاشقان، ئىسلام دىنى بۇنى توسقان بۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، بۇ دۇرۇس بولمايدۇ ئەمدى. بۇنى ئەمدى ئايرىش كېرەك ئەمدى. ئايرىپ، مانا يول قويغان قەيەرگىچە يول قويغان، قەيەرگىچە يول قويمىغان، بۇنى ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. ئەمدى بىزنىڭكى دەرسىمىزنىڭكى يەنە بىر مەۋزۇيى، يەنى باشتا بىز دېگەنتۇق، يەنى نىكاھدا ئوقۇلىدىغان خۇتبە ۋە ئۇنىڭدىن باشقا نىكاھنىڭكى، يەنى تويلۇق زىياپىتى دەپ ئەمدى. توي، ئەمدى نىكاھ قىلغاندىن كېيىن شۇنداق داپا-دۇمباق ۋە ھاكازا بىر نەرسىلەرنى قىلدۇق. قىلغاندىن كېيىن شۇ كەلگەن مېھمانلارغا مانا بۇ ھېلىقى يېمەك بېرىدىغان بىر ئىش بار. بۇ يېمەك بېرىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە ئەل ۋەلىمە دەيدۇ. ئەل ۋەلىمە دېگەن، يەنى زىياپەت دېگەن گەپ. زىياپەت دېگەن شۇ قىز، ئوغۇل ئىككىسى توي قىلغاندىن كېيىن، بۇ ئىككىسى، ئىككى تەرەپتىكى كىشىلەر، ئاتا-ئانىلىرى بولغان بولسا، كەلگەن مېھمانلارغا يېمەك بېرىدىغان گەپ. بۇنى ئەرەبچە تىلدا مانا ۋەلىمە دېيىلىدۇ. ۋەلىمەنىڭكى ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى جەمئىي مەنىسىدە. يەنى بىر يەرگە كەلدى دېگەن گەپ. كېيىن ئاندىن كېيىن ئىككىسى بىر يەرگە كەلگەن بولغاندىن كېيىن، بۇ شۇ بىر يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىنغان يېمەك-ئىچمەكنىڭكى ئۆزىنى، مانا ئەرەبچە تىلدا ۋەلىمە دەپچۇ ئاتالدى. يەنى بۇ ۋەلىمە دەپ ئاتالغان ۋاقىت ئۆزى پەقەت تويدا قىلىنغان يېمەكنىڭكى ئۆزىنى خاسسەتەنلا بۇنى ۋەلىمە دەيدىغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ھېلىقى توي يېمەك، يەنى توي زىياپىتى دەپ بۇنىچۇ ئالدۇق ئەمدى. ئەمدى بۇ يېمەك زىياپىتى، توي قىلغان ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يېمەك زىياپىتى بېرىش نېمىنىڭ ھۆكمى؟ مانا بۇ يېمەك زىياپىتىنىڭكى ئۆزى كۆپ سانلىق ئالىملىرىمىز، جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇ يېمەك بېرىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ سۈننەتى مۇئەككەدە دەيدۇ. يەنى بۇ نېمە؟ سۈننەتى مۇئەككەدە دېگەن ۋاجىپ، يەنى پەرزى قالسا ئەڭ مۇھىم ئىشلارنىڭكى بىرسى دەپچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا نېمە ئۈچۈن ئۇنداق قارايدۇ دېسە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئابدۇراھمان ئىبن ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ توي قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زاتقا شۇنداق دېگەن: «ئەۋلىم ۋەلەۋ بىشاتىن.» سەن توي زىياپىتى بەرگىن. ۋە ئەگەر سېنىڭ ھېچقانداق بىر نەرسە، بىر قوي بولسىمۇ، ئاشۇنىڭ ئۈچۈن توي زىياپىتىگە چىقىپ بەرگىن دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسىگە ئاساسەن، بىر ئادەم توي قىلماقچى بولسا، توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كەلگەن مېھمانلارغا زىياپەت بېرىش، شۇ نېمە ئۇ؟ ۋاجىپ، يەنى سۈننەت مۇئەككەدە دەپچۇ قارىغان ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يېمەكنىڭكى تۈرلىرى ئەمدى نېمىنى بېرىدۇ؟ مەسىلەن، پولۇ بېرەمدۇ، گۈرۈچ بېرەمدۇ، نېمە بەرسە، گۆش بېرەمدۇ، ئۆزىنىڭ ئىختىيارى. مەن نېمە بەرسە، ئادەتتە قانداق بىر نەرسە بولغان بولسا، مېنى بەرسە، مېنى بولىدۇ، يا ئۇنى بەرسۇن ياكى بۇنى بەرسۇن دەيدىغان، بۇنداق بىر تاماق قىلسۇن دېگەن نېمە يوق. چۈنكى ھەر بىر مىللەت ئۆز ئالدىغا يېمەك ئىچمەكلىرىچۇ بار. يېمەك ئىچمەكلىرى بولغاندىن كېيىن شۇ يېمەك ئىچمەكلىرى نېمىنى مۇۋاپىق دەپ كۆرگەن بولسا، شۇنىچۇ قىلسا بولىدۇ. ئەمما بۇ يېمەك زىياپىتىنىڭكى ئۆزى تويلۇقنىڭكى ئىچىدىچۇ مېھرىچۇ ھېسابلانمايدۇ. بۇ توي دېگەن باشقا، مېھرى دېگەن باشقا، يەنى تويلۇق دېگەن باشقا. توي، يەنى توي باشقا، مېھرى، يەنى تويلۇق دېگەن باشقا بولغان بولىدۇ بۇ ئىككىسى. مانا تويلۇق ھەققىدە، يەنى مېھرى ھەققىدە بىز يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. ھازىر ئەمدى توي، شۇ مېھرى ئەمەس بۇ تويلۇقنىڭ ئىچىگە، مانا بۇ نېمە قىلمايدۇ، مېھرىنىڭ ئىچىگە كىرمەيدۇ. كىرمەي، ئۇنىڭدىن باشقا يا قىز ياكى ئوغۇل تەرەپ شۇ مېھمانلارغا بېرىدىغان بىر نېمە ئۇ زىياپەت. بۇ زىياپەتتىكى ئۆزى، مانا نېمە دېدۇق؟ توي زىياپىتى دېدۇق. مانا بۇ سۈننەت مۇئەككەدە. بۇ تويلۇقتىن باشقا بولغان، ئايرىم بولغان بىر ئىش ئەمدى. يەنە شۇنىڭدەك ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدە بار. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ ئىچىدىن ھېچقانداق بىر شەيگە توي قىلمىدى. مانا زەينەپنى توي قىلغاندەك بۇنداق بىر تويچۇ قىلىپ باقمىغان. قانداق قىلغانتى دېسە، زەينەپ بىنتى جەھش رازىياللاھۇ تائالا ئەنھا ئالغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قوينى، مانا قوينى ئۆلتۈرۈپ، شۇ ئارقىلىق شۇ گۆشنى تاقىتىپ پىشۇرۇپ، مۇشۇنداق مېھمانلارغا زىياپەتچۇ بەرگەنتى دەيدۇ ئەمدى. بۇرەيدە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدا شۇنداق دەيدۇ. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ فاتىمە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا لايىق بولۇپ ئادەمنى كىرگۈزگەن ۋاقىت، لايىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: «ئىننەھۇ لا بۇددە لىل ئىرسى مىن ۋەلىمەتىن.» جەزمەن توي قىلماقچى بولسىڭىز، بىر تويلۇق زىياپىتىدىن لازىم، بۇنى قىلمىسىڭىزچۇ بولمايدۇ، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى قىزىنى بېرىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بىر ھەدىسىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىغا، مانا ئافىدىن بولغان 2 مۇت، يەنى 2 جىڭ، يا 2 كىلو چاغلىق بىر نەرسىنىچۇ زىياپەت قىلىپچۇ بەرگەنتى، دەيدۇ. ھېچنېمەم يوق، ئۇنداق دېمەستىن، ئازراق بىر نەرسە بولسىمۇ، مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە ئۇ ئايالىغا بۇنداق، بۇ ئايالغا مۇنداق قىلىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ چاغدىكى تۇرمۇش ئەھۋالىغا قاراپچۇ بولغان. يەنى قولىدا جىق بىر نەرسە يوق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتا ئاز قىلغان، جىقراق ۋاقىتنىڭ ئۆزىدە قوي قىلغان ۋە ئۇنىڭدىن باشقا مانا شۇ خەيبەردىن يېنىپ كېلىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق جىق بىر ئادەمنى شۇنداقچۇ كىچىيغان، يەنى جىق بىر نەرسە بەرگەن. بۇ تۇرمۇش، يەنى ئىككىلىسىنىڭكى مانا شۇ ھېلىقى تويلۇق، توي زىياپىتىنى قانچىلىك بېرىشتە ئىككىسىنىڭكى مانا قۇدرىتى يەتكەنگە قاراپچۇ بېرىدۇ. ئەمدى بۇنىڭدا ئەمدى، بۇنىڭدا پەخىرلىك قىلىشىدىغان، يەنى بىر-بىرسىگە بەسلىشىدىغان ئىشچۇ بولمايدۇ ئەمدى. بۇ، ئەگەر مەن ئۇنىڭدىن قالامتى، مەن مانچە قوينى قىلىمەن، يا مانچە كالىنى قىلىمەن، مەن مانداق قىلىمەن، مانچە گۈرۈچ دەپ، ئۇنداق قىلىپ قالغان بولساق، ئۇنىڭكى قىلىش مەقسىتىدە، مەن ئۇنىڭدىن قېلىپ قالامتىم، مەن ئۇنىڭدىن قېلىپ قالمايمەن، مەن مانداق قىلىپ بېرىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا گۇناھ بولغان بولىدۇ ئەمدى. ئەگەر مەن ئاللا، مەن توي قىلماقچى ئىكەنمەن، بۇنىڭغا مەن كەلگەن مېھمانلارغا مۇشۇنىڭغا مەن زىياپەت بېرىمەن دەپ بۇ مەقسەتتە شۇ قىلغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن، ئىسلام دىنىمىز مۇشۇنداق بۇيرۇپتىكەن دېگەن مەقسەت قىلغان بولسا، ھەر بىر پۇڭ بۇنىڭ ئۈچۈن خەجلىگەن، ھەر بىر سېنت پۇلدىن تارتىپ ھەممىسى ساۋابچۇ يېزىلىدۇ ئەمدى. ئەگەر ئۇنداق بولماي، ئۇنىڭدا پەخىرلىنىپ، بىر بىرسى ئاڭنى قىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ. ئەمدى بۇنىڭدا، ئىككىلا تەرەپنىڭ ھېلىقى ئۆزىنىڭكى كۈچى يەتكەن تەرەپتىچۇ قىلىش كېرەك. بۇنىڭدا ئىسراپ قىلىشقا، ئىسراپ قىلىش ھارام. مەنمەنلىك قىلىش ھارام. شۆھرەتپەرەسلىك قىلىش، بۇ تۈپتىن نېمە، ئۇ ھارام. بۇ قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. بولۇپمۇ توي زىياپىتى مەسىلىسىدە بۇنىڭغىچۇ دىققەت قىلىشىمىز كېرەك. بىزدىكى رايونلىرىمىزدا ئەمدى مۇشۇنداق ئىشلار، يەنى توي قىلىشنىڭ ئۈستىگە ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ مۇشتاقچۇ قىلغان. بۇ ئىسلام دىنىنىڭكى روھىغا تۈپتىن نېمە، ئۇ زىت. تۈپتىن زىت. بۇ ئىسراپچىلىق ئەمدى بۇ. قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇس بولمايدۇ. ئەمدى ئۇ توي زىياپىتىنىڭكى ئۆزى ۋاقتى قاچان؟ ئەمدى بۇ ئادەتتە ئەمدى بىزنىڭكى يەنە شۇ رايونلىرىمىزدىكى ئۆرپ-ئادەتتە بەزەنلىرى ئەتىگەندە، بەزەنلىرى كەچ، بەزى يەردە ئەتىگەندە بېرىدۇ، بەزى يەرلەر كەچتە بېرىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، مۇئەييەن پالان ۋاقىتتا قىلسۇن زىياپەتنى دېگەن بۇ ھەدىسلەردىچۇ يوق. يا نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن قىلامدۇ، يا نىكاھ قىلىشتىن بۇرۇن توي زىياپىتىنى بېرەمدۇ، ئۇ ئۆزىنىڭكى نېمىسى، ئۇ ئۆزىنىڭكى ئىشى ئەمدى. ئەمدى توي زىياپىتىگە قىچىرىش، قىچىرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ زىياپەتكە ئىجابەت قىلىپ، ماقۇل دەپ ئۇنىڭكى بېرىش مەسىلىسى بار. ئەمدى بىر ئادەمنى، مانا شۇ توي زىياپىتىگە، مەن توي قىلدىم، يا قىزىمنى ئەگىۋەردىم، يا ئوغلۇمنى ئۆيلەيمەن دېگەنىدەك مۇنداق بىر باغاق، بىر نەرسە كېرەك ئەۋەتكەن بولسا، شۇنىڭغا بېرىشنىڭكى ئۆزى ئالىملىرىمىز دەيدۇ، ۋاجىپ. بارمىسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن: قاچانكى سىلىنىڭ بىرىڭنى توي زىياپىتىگە قىچىرىلغان بولساڭلار، دەرھال فەليەئتىھا، شۇ توي زىياپىتىگە كەلسۇن دەيدۇ. كەلسۇن دەپ بۇيرۇققان بولغاندىن كېلىشچۇ كېرەك دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: ئەمدى بىر ئادەم دەۋەتنى سەۋەبسىز تەرك ئەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللانىڭ رەسۇلىغا ئاسىي بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەنكى: لەۋ دۇئىتۇ ئىلا كىرائىن لەئەجەبتۇ. مەن ئەگەر قوينىڭكى بىر پاقى، قوينىڭ بىر پۇتىغا، يەنى كىچىككىنە بىر گۆش يوق بىر پۇتىغا مەن قىچىرىلسام، مەن ئۇنىڭ ئۈچۈن ئىجابەت قىلىپ باراتتىم. ۋە ئەگەر ماڭا بىر ئادەم ئاش قوينىڭكى ئالدى پۇتى چاغچىلىك كىچىككىنە بىر نەرسىنى ھەدىيە قىلىپ بەرسە، مەن ئۇنى ئۈچۈن قوبۇل قىلاتتىم دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەمتەرلىك ئەمدى. بۇ يەردە ماڭا بىر نەرسىنى بېرىشتە قوينى تازا ئوبدان يېنى بەرمەي، ئۇستىخان مۇنچىلىك بىر نەرسە بېرىپ قويۇپتۇ، نېمە قىلىق دېيىش، بۇ نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتى، يەنى ئەخلاقىچۇ ئەمەس. شۇنىڭدەك ئەمدى بىر نەرسە ھەدىيە قىلغان ۋاقتىمىزدا، ۋاي، مەن مانداق چوڭ ئادەم تۇرسام، چوڭراق بىر نەرسىنى ئەكەلمەپتۇ بۇ ئادەم دەپ ئۇنى رەت قىلىپ، ئۇ ھەدىيە قىلغان ئادەم كۆڭلىگە ئازار بېرىشنىڭ ئۆزى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەخلاقىغا نېمە ئۇ؟ زىت. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەخلاقىغا بىزنىڭ ئەخلاقىمىزنى تەتبىقلايمىز دەيدىكەنمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن گېپى مۇشۇ ئەمدى. ئەگەر ماڭا، مانا مۇشۇ كىچىككىنە بىر چاغلىق بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، مەن قوبۇل قىلاتتىم. مەن پەيغەمبەر تۇرسا، مەن چوڭ ئادەم تۇرسا دەپ رەت قىلمايتتىم دەيدۇ. يەنى كەمتەر، يەنى كەمتەرچۇ بولۇشچۇ كېرەك ئەمدى. بۇ يەردە ئەمدى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنى توي زىياپىتىگە مۇشۇنداق تويغا قىچىرغان بولسا، جەزمەن بېرىش كېرەك. بېرىشنىڭ ئۆزىنى ئالىملىرىمىزنىڭكى دېيىشىچە، مانا بۇ نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ. ئەمدى ۋاجىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق؟ يەنى شەخسىي ھەر بىر ئادەمنى مۇئەييەن ئالاھىدە ئىسمىنى ئاتاپ، مۇشۇنداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاجىپ دەيدۇ، بېرىش كېرەك، ۋاجىپ دەيدۇ. ئەگەردە ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ قىچىرغان ۋاقتى ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭ ئىسمىنى ئاتاپ يا باغاق يېزىپ قويماي، ۋاي جامائەت، ما توي قىلىتتىم، يا ئوغلۇمنى ئۆيلەيتتىم، يا قىزىمنى ئەگىۋەرتتىم، بۇ تويغا كېلىشىپ بېرىڭلار دەپ مۇنداق بىر قىچىرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى بەزى بىر ئادەم بارغان بولسا، يەنە بەزى بىر ئادەم بارمىغان بولسا، پەرز كىفايە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بارمىغانلار گۇناھكارچۇ بولمايدۇ دەپ، مانا مۇشتاقچۇ دېگەن ئەمدى. شۇڭا بەزى ئالىملىرىمىزنىڭكى، مانا، دېيىشىچە، شۇڭا بۇنىڭغا ئاساسەن شۇ توي زىياپىتى قىچىرىشنىڭكى ئۆزى، مانا، پەرز كىفايە دېگەن مۇنداقچۇ گەپ بار. بەزى ئالىملار مۇستەھەب دەيدۇ، بەزىلەر يەنە بۇ پەرز كىفايە دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەڭ ياخشىسى بۇ پەرز كىفايىلىقچۇ مۇھىم ئەمدى. يەنى ۋاجىپ قاتارىغا بارغانلىق بۇ مۇھىم. ئەمما بۇ بارماقچى بولغان شۇ توينىڭكى ئۆزىدە بېرىشىمىز ۋاجىپ قىچىرغان بولسا، ئەمما شۇ توينىڭكى ئۆزىدە بارساق، شۇ تويدا ئەمدى ھارام، ئىسلام دىنىنىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغان ئاشۇنداق پىتنە پاسات، ئاشۇنداق ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۆزرى بولىدۇ ئەمدى. ئۇ چاغدا بەرمىسە مەيلى. ئۇ تويدا شۇنداق قىلىدىكەن، ھاراق ئىچىدىكەن، ئەر ئايال ئارىلاش، جارقىراش، مۇشۇنداق ئۇسسۇل ئويناپ، تانسا دەيدىغان مۇشۇنداق بىر ئۇيغۇرنىڭكى، مۇسۇلماننىڭكى ھېچقانداق روھىغا، مانا قىلىققا مۇۋاپىق بولمىغان بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، ئەگەر ئاشۇنداق بىر خاتالىق ئىشلاردا، ھارام ئىشلار بولۇپ قالىدۇ، بار دېگەن ئۇققان بولسا، ئۇ چاغدا بارمىسىچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭدەك ئەمدى بۇ يەردە شۇ تويغا ئىجابەت قىلىشنىڭكى شەرتلىرىنىڭكى ئۆزىنى ئالىملىرىمىز تۆۋەنكىدەك بىر قانچە شەرتكىچۇ باغلىغان. ئۇ شەرتنىڭكى ئۆزىدە شۇ ھېلىقى كىچىك ئادەمنىڭكى ئۆزى، يەنى نېمە دەيدۇ، بۇنىڭدا مانا مۇكەللەپ ھەم ئاقىل ھەم بالىغ بولۇشى كېرەك. ئاق قارنى پەرق ئېتەلەيدىغان بىر بۇنداق ئادەم قىچىغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بېرىش كېرەك دەيدۇ ئەمدى. يەنە شۇ سورۇننىڭكى ئۆزى، يەنە شۇ توي زىياپىتى بولغان سورۇننىڭ ئۆزى، مانا ئۇ سورۇن پەقەت بايلارنى قىچىرىپ، كەمبەغەللەرنى قويۇپ قويمايدىغان مۇنداق بىر سورۇن بولۇشى كېرەك. ئەگەر ئۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئىشقا نارازىلىق بىلدۈرۈپ بارمىسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ ھېلىقى داي، يەنى شۇ توي زىياپەت قىچىغان ئادەمنىڭكى ئۆزى مۇسۇلمان بولۇشى كېرەك. ئەمما كاپىرنىڭكى تويىغا بېرىش ۋاجىپچۇ ئەمەس، ئۇ يەرگە بارماسلىق كېرەك دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ھېلىقى قىچىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ قىچىغان ئادەم ئىككىنچى، ئۈچىنچى كۈنىگە قىچىرىپ قويسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ۋاجىپ ئەمەس. شۇ قىچىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئادەم بىرىنچى كۈنىگە قىچىرىش كېرەك، شۇ چاغدا ۋاجىپ. ئەگەر بىرىنچى كۈنى قىچىرماي، ئىككىنچى، ئۈچىنچىگە كەلسە دەپ مۇنداق بىر ئادەت باركەن، ئىككى، ئۈچ كۈنلۈك نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ ئەمەس دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ بارىدىغان توينىڭكى ئۆزىگە شۇ يەنە بىر ئادەم يەنە بىر يەرگە قىچىرىپ قالماسلىق كېرەك. ئەگەر يەنە بىر يەرگە قىچىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ بىرىنچىسىگە بېرىش كېرەك، ئىككىنچىسىگە بېرىشچۇ ۋاجىپچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ سورۇننىڭكى، بۇ زىياپەت بولىدىغان نەرسىنىڭكى، يەرنىڭكى ئۆزىگە جەزمەن شۇ ئادەم شۇ يەرگە بېرىپ ئۆزى ئازار يەيدىغان، يەنى ئۇ يەردە قالسا ھارام ئىشلار بار. بۇ ئوبدان بىر ئادەم. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە ھاجەت قىلىدۇ، ئۇ يەردە دىنىي تەرەپتىن، ئەخلاق تەرەپتىن ئۇ ئادەم ئازار يەيدۇ ئەمدى. كۆڭلى رەنجىيدۇ. بۇنىڭغا ئادەمنىڭ كۈچى يەتمەيدۇ ئۆزگەرتىشكە. بۇنداق چاغنىڭ ئۆزىدە بارمىسىمۇچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بېرىشچۇ كېرەك دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بارىدىغان ئادەمنىڭ ئۆزى شۇ بارغۇچى بولغان ئادەمگە ئۆزرى بولماسلىقى كېرەك. يەنى ئۇ ئادەمنىڭ يا يىراق، مەسىلەن، ئۆزرى بولدى دېگەن گەپ، يا يىراق، يا ئاغرىپ قالدى ۋە ھاكازا بىر ئىشلىرى بار ئەمدى مۇھىمراق. شۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇ يەرگە نېمە قىلىش كېرەك؟ بېرىش كېرەك دەيدۇ ئەمدى. ئەمما بۇ يەردە تويلۇقنىڭكى ئۆزىگە مۇشۇنداق دېدۇق، تويدىن باشقا بىر زىياپەت باركەن. تويدىن باشقا بىر زىياپەت قىلىنىپتۇ. شۇ زىياپەتكە بېرىشنىڭكى ئۆزى، تويدىن باشقا زىياپەتكە بېرىشنىڭ ئۆزى، بۇ يەردە نېمە ئۇ؟ مۇستەھەب دەيدۇ ئەمدى. ۋاجىپچۇ ئەمەس دەيدۇ. بەزى ئالىملار دەيدۇ، تويلۇقتىن باشقا، شۇ تويدىن باشقا زىياپەتكە بېرىشنىڭكى ئۆزى مۇتلەق شۇ يەرگە قىچىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەرگىچۇ بېرىشچۇ كېرەك دەپ ئالىملىرىمىز بۇنداق دەپچۇ بىلدۈردى. بۇنىڭ بىر ئىختىلاپ بار. تويدىن باشقا زىياپەت. مەسىلەن، ھەر خىل زىياپەتلەر بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىچۇ دېيىلىۋاتىدۇ. ئەمدى توينىڭكى، توي زىياپىتىنىڭكى ئۆزىگە باي ئادەمنى مەخسۇس بايلارنى قىچىرىپ، كەمبەغەللەرنى قويۇپ قويۇشنىڭ ئۆزى ئۇ مەكرۇھ. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. مەسىلەن، پۇل يوقكەن ياكى نېمە قىلىۋاتىدىكەن دەپ غېرىبلارنى ئايرىپ قويۇپ، پۇلى بار ئادەمنى قىچىرىشنىڭكى ئۆزى، بۇ تويلۇقنىڭكى ئۆزى، بۇ توي زىياپىتىنىڭ ئۆزى مەكرۇھ بولغان بولىدۇ. مەكرۇھ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرمۇ بارسا مەكرۇھ ئىشنى قىلغان بولىدۇ. يەنى مەكرۇھ دېگەن ھارامغا يېقىن دېگەن بىر گەپ ئەمدى. ھەم شۇ ئادەم شۇ ئىشنى قىلغاننىڭ ئۆزىمۇ نېمە ئۇ؟ مەكرۇھ ئىشنى قىلغان بولىدۇ، يەنى گۇناھ بولغان بولىدۇ ئەمدى. گۇناھ بولغان بولغاندىكىن، بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز دېسە، ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: شر طعام الوليمة يمنعه من يأتيها ويدعى إليه من يأباها. دەيدۇ. مانا توي زىياپىتىنىڭكى يېمىكىنىڭ ئەڭ يامان يېمەك قانداق دېسە، شۇ توي زىياپىتىگە كېلىدىغان ئادەمنى توسىدۇ دەيدۇ. يەنى توي زىياپىتى دېگەن قورساق تويغۇزىدىغان گەپ. تويغۇزىدىغان دەپ كېلىدىغان ئادەم دېگەن كەمبەغەل ئادەم. كەمبەغەلنى كېلىشىنى توسىدىغان، ئۇنىڭغا كەلمەيمەن دەيدىغان قورسىقى توق، مۇنداق بىر باي ئادەم بولسا، ئۇنى ئۈچۈن قىچىرىدىغان، ئۇ كەلمىسە بولمايدۇ دەپ ئالاھىدە قىلىدىغان، مانا مۇشۇنداق توي زىياپىتى بولغان، بۇنداق توي زىياپىتى ئەڭ يامان توي زىياپىتى دەپ ھېسابلىنىدۇ دېگەن. دەپ ئاندىن كېيىن بىر ئادەم بۇ دەۋەتكە، توي زىياپىتىگە ئىجابەت قىلمىغان بولسا، مانا ئىجابەت قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىجابەت قىلماي كەلگىلى ئۇنىماپتۇ. ھېچقانداق يۇقىرىقىدا ئۆزرىچى يوق، ئۇنداق بىر سەۋەبمۇ يوق. بارسا بىز ئوبدان، مۇشۇنداق شەرئىي بويىچە بولىدۇ. مۇشۇنداق ئىش قىلىدۇ. ئاشۇنداق تۇرغان ئۇ ئادەم بارغىلى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاللا، ئاللانىڭكى رەسۇلىغا مانا ئاسىيچۇ بولىدۇ دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم ئۆزىنىڭكى سەھىھ مۇسلىمدىن، مۇسلىم دېگەن كىتابىدا رىۋايەت قىلغان بىر ھەدىس سەھىھ مۇسلىمدا بار. يەنە ئىمام بۇخارىينىڭكى رىۋايەت قىلىشىچە، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېگەن: شر الطعام طعام الولية. مانا يېمەك زىياپىتىنىڭكى ئەڭ يامان يېمەك زىياپىتى توي يېمەك زىياپىتى بولىدۇ، توي زىياپىتى بولىدۇ دېگەن. نېمىشقا؟ مانا بۇلارغا بايلارنى قىچۇرۇلىدۇ، كەمبەغەللەرنى قويۇپ قويىدۇ. كەمبەغەللەرنى قويۇپ قويۇپ، پۇل يوقكەن دەپ ھارىپچۇ قويۇپ قويىدۇ. بايلار بولسا پۇل باركەن دەپ ئاشۇنى مەقسەت قىلىپ قىچۇرىدۇ. مانا بۇنداق قىچۇرۇشنىڭكى ئۆزى مانا بۇ ئەڭ يامان يېمەك دەپ ھېسابلىنىدۇ. شەر دەپ ھېسابلانغاندىكى شەر دېگەن نېمە؟ مەكرۇھ دېگەن گەپ ئەمدى. شەر دېگەن يامان، ئەسكى ئىسلام دىنىدا تونۇمىغان بىر ئىش دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز توي قىلماقچى بولساق، مانا توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ باي ياكى كەمبەغەل دەپ ئۇنىچۇ ئايرىماستىن، تۇغقانلىرىمىز، ئاغىنىمىز بولسا، ھەممىنى ئورتاقچۇ قىچۇرۇشىمىز كېرەك. ئىسلام دىنىچۇ بۇنىچۇ تەرغىب قىلىسى. زىياپەت دېگەن يەنىكى ئۆزىدە قورسىقىنى تويغۇزىدىغان، كەلگەن ئادەمنىڭكى قورسىقىنى تويغۇزۇپ، ئۇنىڭكى رەھمىتىنى ئالىدىغان، ئۇنى خۇشال قىلىمىز دەيدىغان ئىش ئەمدى. ئۇ يەنە قورسىقى توق ئادەم بايلارنى ئەكىپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلساق، ئۇ كەمبەغەللەر مەقسەت ئۇنىڭغا بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ توغرىچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئەگەر توي زىياپىتى مۇشۇنداق بەرىدىغان، يېمەك-ئىچمەك بەرىدىغان ئىش بولسا، بىز مۇشۇ ئىشلارغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بۇ يېمەكنىڭ ئۆزىدە پەخىر قىلىشىدىغان، كىبىرلىك قىلىشىدىغان، بىر-بىرسى مەنلىك تالىشىپ، ئۇ چاغدا ئانچىلىك قىلىمەن دەيدىغان بۇنداق بىر رىيا، ھەسەت، مەنمەن، شۆھرەت، پەرەسلىك مۇنداق بىر مەقسەتتە ياكى مەن ئۇنىڭدىن قېلىپ قالامدىكى دەپ ئۇنى كىبىرلىك قىلىدىغان مۇنداق بىر مەقسەت قىلغان بولسا، بۇ ھارام بولغان بولىدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما بۇنىڭكى ئۆزى ئىسلام دىنى يولغا قويۇپتۇ، يېمەك زىياپىتى بېرىڭلار دەپتۇ. باي ھەم كەمبەغەل ھەممىنى قىچۇرۇڭلار، مۇشۇنداق قىلىمەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر ماڭغان قەدىمىمىز، ھەر بىر خەجلىگەن پۇڭدىن تارتىپ ھەممىسى ساۋابقىچۇ يېزىلىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، گۇناھقا يېزىلىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىز توي قىلغان ۋاقىت ئۆزىدە مانا مۇشۇ ئىشلارغا ئالاھىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن ۋە يەنە بىر قاتار كۆرۈشكۈچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.